کلات ءِ مسلمانیں برات واجہاں، لوگانی تہا گوشداروکیں اسلامی مات ءُ گہاراں، مروچگیں اے مبارکیں اور بابرکتیں شپ، یک شنبے شپے، تاریخ 14 جون 2025، کہ مان شما اے شپ ءِ تہا آپسر اسفندیار مسجد ءَ مئے محترم مکرم قابل صدر احترام جناب واجہ ظہیر احمد اور ظہیر احمد ءِ لوگ ءِ مردمانی برجاہ داشتگیں قرآن و حدیث ءِ اے مبارکیں محفل و دیوان ءِ توکا شامل انت۔ ظہیر احمد اور آئی لوگ ءِ مردماں اللہ ءِ شکر ادا کنگ ءِ واسطہ کہ دیراں چہ پد اللہ رب العالمین ءَ واجہ ظہیر احمد ءِ زامات واجہ یاسر جان ءَ را فرزند و اولادے بخشتا۔ ہمے گونڈو ءِ پیدا بوگ ءِ خوشی و شادکامی ءَ تو لوگ ءِ مردماں اے مبارکیں محفل و دیوان ءَ را برجاہ داشتا۔ اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ دعائیں کہ رب ذوالجلال آ گونڈوار ءَ را صحت و سلامتی و تندرستی بداں، دراجیں و مزنیں و بابرکتیں عمرے بداں، پت و ماتانی چم و دلانی سردی جوڑ بکاں۔ اور رب ذوالجلال اے مبارکیں برجاہ داشتگیں دیوان ءَ وتی بارگاہ ءَ قبول و منظور بکاں۔ منی محترمیں دوستاں، اسلامی اے ماہ مبارک کہ روگا ایں، ذوالحج ماہ ایں، اور اے ماہ اسلامی سال ءِ آخری ماہ ایں۔ اے ماہ ءِ ختم بوگ ءِ ہمراہی ءَ پدا اسلامی نوکیں سال چہ محرم ءَ شروع بیت۔ اسلامی سال ءِ اے آخری ماہ ذوالحج ءِ توکا اللہ رب العالمین ءَ دو بلاہیں عبادت ایر کتگ ءَ۔ یک مزنیں عبادتے حج بیت اللہ ایں کہ ہمے ماہ ءِ توکا حاجیاں اللہ رب العالمین ءِ توفیق ءَ چہ حج ءَ را ادا کو اور اللہ رب العالمین حاجیانی حجانا وتی بارگاہ ءَ قبول و منظور بکاں۔ اور ذوالحج ءِ ماہ ءِ دومی مستریں نیکیں عمل آ قربانی ایں کہ الحمدللہ مسلماناں میاں ذوالحج ءِ ماہ ءِ 10 تاریخ، 11 تاریخ، 12 تاریخ ءَ اے سہیں روچانی توکا اللہ ءِ نام ءَ وتی حلالیں جانورانا قربان کو۔ اور اللہ رب العالمین مسلمانانی کتگیں قربانیانا وتی بارگاہ ءَ قبول و منظور بکاں۔ منی محترمیں دوستاں، چاہے حج بیت اللہ بہ بی یا کہ قربانی بہ بی، اے دوئینانی تعلق گوں سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ گوما ایں۔ حج ءِ تعلق بھی ابراہیم ءِ گوما اور قربانی ءِ تعلق بھی ابراہیم ءِ گوما۔ اللہ رب العالمین ءَ سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ را عراق ءِ ملک ءِ تہا بابل ءِ شہر و میتگ ءِ تہا یک انچیں زمانہ یا پیدا فرمائیں کہ آ زمانہ ءِ توکیں بادشاہ نمرود ایں کہ پورے دنیا ءِ توکا بادشاہی کنگا ایں۔ وت بھی خدائی ءِ دعویٰ کتا، وت بت پرستی بھی کنگا ایں اور قوما را بھی گمراہ کتا۔ تو اللہ رب العالمین حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ را آزر کہ ابراہیم ءِ پت ءِ نامی، آ وت بت تراشی بیاں، بت بہا کنوکی بیاں، بت سجدہ کنوکی بیاں، آزر ءِ لوگ ءِ توکا پیدا فرمائیں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام وقتی کہ لائق و جوان بی، تو اللہ رب العالمین حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءَ را نبوت و پیغمبری نبوت و پیغمبری رسگا چہ بعد حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام درستینا چہ ساری وتی بت پرستیں پتارا اللہ نیمگا دعوت دات۔ اور آ دعوت اللہ رب العالمین قرآن مجید توکا بھی بیان فرمائیں کہ ابراہیم چہ وڑا وتی پتارا اللہ نیمگا توار جت۔ فرمائیتی، یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ اے ابا جان، تو انچی چیزانی عبادتا پرچا کنے؟ نہ آ اشکناں، نہ آ گنداں، نہ آ تئی کارے شر کت کناں۔ اے ابا، تو پرچا شیطان عبادتا کنے؟ اللہ رب العالمین یلہ داتا۔ منا اے خطرہ ایں، اگر تو اے بتانی عبادتا یلہ مدیے، گڑا اللہ رب العالمین عذاب تئی سرا بیتے۔ گڑا پتا آ دیما چے جواب دا؟ فرمائیتی، اے ابراہیم، تئی دعوت و تبلیغا چی، تئی گپاں چی منا ہمے معلوم بوگائیں کہ من وتی پت و پیروکی خداآنا یلہ بدئیں، تئی یکی خدائے منوک ببی۔ اے ابراہیم، اگر تو اے دعوتا چی باز نیائے، اے دعوت و تبلیغ یلہ ندیے، لارجمنک، من ترا سنگسار کئیں، من ترا سنگسار کئیں۔ تو اولی ابراہیم علیہ الصلوۃ والسلام دین دعوت و تبلیغ چہ وتی لوگا، چہ وتی ابا جانا شروع کو۔ پتارا دعوت دا، بلے پتا ابراہیم گپارا نزو۔ پدا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ما قوم سرا محنت کنا شروع کو، قومارا اللہ نیمگا دعوت دا، یکی اللہ بہ مننے۔ نمرود سرپد بی، نمرود آ رسی کہ یک نوجوانی کہ آ نوکی دین نیمگا مردمانا توار جنگائیں، یک خدای ذات نیمگا توار جنگائیں، گڑا نمرود ابراہیم علیہ الصلوۃ والسلام را وتی دربارا لوٹائیں۔ اور ابراہیم آرا کہ لوٹائیں کہ ابراہیم نمرود بادشاہ دربارا کہ حاضر بو، گڑا آودے نمرودی دربار حاضر بوگے طریقہ ہمیشہ کہ نمرود وترا وت بھی ہم خدا سمجھگائیں۔ اب بری نمرود را سجدہ بکن، آئی دیما بجو، نو آئی گوما گپ و تران بکن۔ بلے ابراہیم علیہ الصلوۃ والسلام ہچ نہ کو، نہ جھکے، نہ سجدہ کو، اور ابراہیم علیہ السلام ڈائریکٹ شو آئیے کشا نشت۔ نمرود حیران بو، گوشی کہ تو چونیں مردمے؟ منا نہ سجدہ کو، نہ منی دیما جھکتے، اور ڈائریکٹ اتکے منی کرا نشتے۔ اور ابراہیم گو، من ابراہیم گردن سوائے یک ذاتی کہ آ ذات نامی اللہ، آئی دیما جھکی، باقی ہچ کسی دیما نہ جھکی۔ تو یک انسانی ئے، تو یک بنائینتگی مخلوقی ئے، ترا یک خالق و ذاتیا بنائینتا، تئی دیما منی گردن نہ جھکیتی۔ گڑا حضرت ابراہیم گوشتی کہ آ خدائے نیمگا کہ تو توار جنگائے، دعوت دیگائے، تو وتی خدائے تعارفا بکن کہ خدا چی کت کن؟ تئی خدائے تعارف کہ خدا چی کت کن؟ گڑا اللہ رب العالمین ہمے نقشہ قرآن مجید توکا کشے۔ فرمائتے، الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک۔ اللہ رب العالمین فرمائے کہ یاد بکا ہما زمانہ کہ ہما مرد نمرود ابراہیم بارہا، ابراہیم خدائے بارہا جھگڑا کنگا، مناظرہ کنگا، بحث و مباحثہ کنگا۔ حالانکہ اللہ رب العالمین آیارا حکومت و بادشاہی داتگا، نمرود بادشاہی اللہ داتگا، بلے انگا آئی ہوش پر نبو۔ ابراہیم گوما آئی خدا اللہ بارہا گپ و تران کو۔ گڑا ابراہیم چی گو؟ ربی الذی یحیی و یمیت۔ او نمرود، منی رب ہمائی کہ زندگ کن بیم کشیتی بیم، زندگ کن بیم کشی بیم۔ نمرود گو وقتے کہ تئی رب زندگی بیم دان کشی بیم، گڑا اے کارا من بھی کت بھی کئی، من بھی خداؤں، اے کارا من بھی کت کئی۔ گڑا چی متی دیما نو کشی بیم زندگ کئی۔ گڑا وتی فوجی ء پولیسانا گوشتی کہ بروئے، یک بے گناہی بیارے اور یکی کہ گناہ کتا جیلیں آئی را بیارے۔ اور آ کہ بے گناہی آرتی، حکم دا کہ ایشی را بکشے، ایشی را کشتی، اور آ کہ گناہگاری یا جیلے توکا، چوشی تو برو آزاد، من ترا زندگی داتا۔ شیخ ابراہیم بچار، من بھی کشی، من بھی زندگ کئی۔ یکی ما کشت اور یکی ما زندگ کو، حالانکہ کشگ و زندگ کے طریقہ یہ وہ نہیں نا۔ خلاص، نا؟ بلے عقلی سمجھا لیا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام زانت کہ اے نادان، اے گپے سمجھگا نیا، گپے سمجھا نیا آگائیں۔ ابراہیم وتی انداز مٹینت و تبدیل کو، فرمائیتے، منی ابراہیم رب ہمائیں کہ روچا را روزانہ مشرقا چی درکا مغرب نیمگا بکینی غروب کا۔ اے نمرود اگر ترا طاقت ہستی تو اشی الٹ بکا، تو روچا را مغرب نیمگا در بکا، مشرق نیمگا برکت بکا۔ اگر ترا طاقت ہست، منی خدا روزانہ روچا را مشرقا چہ کشگائیں، مغربا برکت کنگائیں، اور تو اشی الٹ بکا، تو روچا را مغربا چہ در بکا، مشرق نیمگا برکت بکا۔ فبهت الذي كفر، آیا زانت کہ ای منی قدرت و طاقتا نہیں، منی دستا چہ نہیں، گڑا ای گپے جنگے گوما اللہ گو کو اے کافر خاموش بو۔ فبهت الذي كفر، نمرود کہ کافر خاموش بو، آئی کرا جواب نیست، آئی کرا جواب نیست۔ نو ادا پدا آئی اللہ آئی عقل بھی ہم کو کہ آئی ای بھی ہم نہ کو کہ اے ابراہیم، تو گوشے کہ منی خدا روزانہ ما روچا را چا مشرقا در کنگائیں، مغربا برگائیں تے، تو اگر آئی ای گپ گوشتنی کہ ای کارا من وقت من کنگاؤں، نمرود اگر اے تو گوشتنی کہ اے کارا من کنگاؤں کہ روزانہ منی حکما چی روچ چہ مشرقا در آگائیں، مغربا برکت بوگائیں، لہذا تو وتی خدا را بگو کہ تو روچا را چہ مغربا در بکا، مشرق نیمگا برکت بکا، تو وتی خدا را بگو۔ بلے ای سوال نہ کو۔ بلے اللہ نبی فرمائے، اگر ابراہیم را ای سوال بکتینی، گڑا ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ نیمگا رجوع بکتینی، گڑا اللہ رب العالمین من شرزان طاقت واست۔ انچو کہ اللہ رب العالمین روچا را روزانہ مشرقا کشگائیں، مغربا برکت کنگائیں، گڑا نمرودی گوشگے مطابق بیام اللہ رب العالمین وتی قدرت و طاقت پیش دار و روچا را چہ مغربا کشے اور مشرقا چی، مشرقا برکت۔ اللہ کتگا دگہ اللہ واسطہ مشکل نہیں۔ انچو کہ اللہ کام کیت یک روچی اللہ رب العالمین ہما روچ را کاری کہ اللہ وقتی کہ توبہ دروازہ کہ اللہ بند کنگی بھی قرب قیامت تا، اور اللہ رب العالمین یک روچ کیت کہ روچا را کتا او روچ بجائے مشرق دراگا چی تو مغرب نیمگا چی درا۔ مردم انتظار ہاں کہ روچ ای نیما در کیتی، بلے اچانک گنداں کہ زردی ای نیما چستی اور حیران با ای نیما چارگا لگا کہ روچ منشی مغرب نیمگا در آگا۔ اللہ درکاں اور واجہ گوشتا اللہ درکاں بیام، ای ہما روچ بھی گڑا روچ کہ مغربا در کیتی اور توبہ دروازہ بندی، نو کسی توبہ قبول نبی، مسلمان مسلمانی، کافر کافر، تاکہ قیامت بے۔ اور واجہ فرمائے، روچ کہ اللہ رب العالمین مغربا چہ درکا، اے روچ کہ کیتے کیتے نیم روچ کے سر بی۔ نیم روچ کہ ادا کے سر بی، نیم روچ بیتی، پدا نیم روچ چی پدا اللہ رب العالمین بی کہ ابدا نو واپس بو۔ اے دیما پدا غروب نہ کا اللہ، نا؟ پدا ہمدا چی واپس بی، پدا بیگاہ روتے مغرب ٹیم پدا غروب بیتی۔ پدا صحب سرا نو وتی عام روٹین روچ پدا دوبارہ مشرقا در کیتی، مغربا غروب بی تاکہ قیامت قائم بی۔ اللہ رب العالمین قدرت است۔ بلے کافرا ای گوشت نہ کو، چمیشا اللہ قرآن گوشی، فبهت الذي كفر، کافر خاموش۔ تو منی محترمیں دوستا، تو نمرود ء دگہ سوال ابراہیم ء کو، ابراہیم، تو گوشے کہ منی خدا، من گوشی کہ من بھی گوشی زندگ کئی، نا؟ من خود ترا پیش داشت۔ آیا تو وتی خدا را دیستا کہ تئی خدا مردگانا چہ وڑا زندگ کن؟ گوشے کہ تئی خدا گوشی بھی دوبارہ زندگ کن۔ تو وتی جندے چمانی گوما دیستا کہ تئی خدا مردگانا زندگ کتا، مردگانا زندگ کتا؟ ابراہیم کو، ما وتی چمانی گوما نہ دیستا، اللہ منا پیش نہ داشتا، بلے منا یقینی، منی ایمانی، من منی کہ منی اللہ را اے طاقت است کہ آ مردگانا دوبارہ زندگ بکن۔ گڑا نمرود گو چو من منی۔ وقتی کہ تو پا اشکتگیں گپے جنگا ایں، نہ دیستگیں گپے نہیں۔ گڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پدا اللہ رب العالمین بارگاہ یک ٹیمیا یک فرمائشے کن۔ فرمائیتی، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائی، اللہ، تو منا پیش بدار کہ تو مردگانا چہ پیما زندگ کنے۔ اللہ پاک فرمائیں، اے ابراہیم، زانا تو نہ مننے، تو زانا یقین نہ کنے؟ فرمائیتے، اے اللہ، منا بالکل یقینی، من منی، لیکن وتی جندے چمانی گوما بگندی اور منی دلارا مطمئن ببیتی، منی دل اطمینانی توکا بروتی، ولکن لیطمئن قلبی، لیکن منی دل مطمئن ببی۔ یک کارے اشی کہ من وت بگندی، گڑا منی دل مطمئن بی۔ یکے اشکنگے گی، یکے گندگے گی، لہذا آ کہ گندگے گی، اشی و آئی زمین و آسمان فرق۔ منا یلا تو پیش بدار، تو منا پیش بدار، چم وت بگندی کہ تو مردگانا اے وڑ زندگ کنے۔ اللہ پاک فرمائے، فخذ اربعة من الطیر، اللہ گو چار مرگ، کسان کسانی مرگاں چورو، چار مرگ بزور اور اے مرگاں وتی گوما راما بکن، لاو و راما بکن۔ لاو و راما بوتاں کہ تو آہانی نام یک یک بگرے، توار بجنے، تئی توارے پجیا بیاہاں تئی کرا سر بباں۔ رامے بکن، مرگانا گے، راما علماء مختلف مرگ نام گتگا، کسی مرگ نام بھی کہتے اور مور مرگ نام بھی کہتے، گراگ نام بھی مرگ کہتے، سی مرگ بھی ہم نام کہتے، چار مرگ۔ اللہ کے مطابق ابراہیم گیشن لاو کو پدا یک وقتے کہ لاو بوتن و اللہ پاک فرمائے کہ فصرہن الیک، پدا اشانا گوڑا گوڑا بکن، اشانا ذبح بکن، اے مرگانا بکش اور اشانی سرگانا وتی کرا بدار، اشانی سرگانا وتی کرا بدار، اے چاریں مرگانی گوشتانا مکس بکن اور وت برو کوہ درمیانا گوشت اور کوہانی سرا ایشانا سے چار حصہ بکن، چار حصہ بکن گوشتانا، اے مکسنگ گوشتانا چار حصہ بکن، کوہانی سرا ایر بکن، ثم ادعہن، پدا ایشانا توار بجن۔ اور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ماں گراگے مرگ سرارا دستا کن، ماں درمیان اوشتاتا، گراگ را توار جان، گراگ، اللہ رب العالمین حکما چہ زندگ بو، منی نیمگا بیا۔ فرمائیتی، گراگ آواز جنگے گوما اللہ رب العالمین قدرتا چہ اے گراگ گوشت کہ چار حصہ مختلفی مرگانی گوشتانی گوما مکسا، تو ہر حصہ چہ اے گراگ گوشت دراہگا لگے اور اے بچا آتکاں، اے گوشت یک جاگہ بوتاں اور آہانی جسم و جان بنے تیار۔ جسم و جان بنے تیار بو، بلے تنگری سر ابراہیم دستائیں، جسم بنے تیار بو، مٹے پر بوتاں، گوشت تیار بوتاں، بانزلے پر بوتاں، اور پیداک ابراہیم علیہ الصلوۃ والسلام نیمگا، اور ہمیں جسد، ہمیں جسم بے سریں ابراہیم نیمگا پیداکیں، وقتے کہ نزدیک رسی، اور ابراہیم علیہ الصلوۃ والسلام ہما گراگ سرگا را زوری، ہما گراگ باڑی دیما کنتے، اور گراگ باڑی و جسم کیتی سرگ گوما لگی، لگگے ہمراہی یا اشرا زندگی رسی بال کرو۔ اللہ پاک فرمائے، ابراہیم بچار، منی اللہ رب العالمین تو گندگا کہ چہ وڑا ای تئی جندے دستے کشتگی مرگانا منی اللہ پاک چہ وڑ زندگ کنگائیں۔ پدا ہمے حسابا ابراہیم دومی مرگ سرا دستا کو اور آ مرگا را آواز دا، وہ یک یک کا آہاں بوتاں۔ علماء کرام فرمائنا، روایت میں دیکھے تھی، ابراہیم ٹرائی کو، باری مرگ وتی سرا را پجا کاری نیاری۔ ابراہیم ما توار جا دگہ مرگی اور پدا دستا کو دگہ مرگی سرگ، اور وقتی کہ آ مرگ تیار بوت، سرگ گوما ڈوکتی، زانتی کہ منی سرگ نے، پشتا دوبارہ کنزے، دوبارہ پشتا کنزے کہ منی سرگ نے، دگہ مرگی سرگ۔ ہاں۔ نو اللہ پاک فرمائے، ابراہیم، تو جندے چمانی گوما گندگائے کہ منی اللہ رب العالمین ترا پیش داشت کہ منی اللہ پاک ای وڑ مردگانا زندگ۔ تو من محترم دوستا، تو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام عراق توکا دین دعوت تبلیغ کنگائیں، پتارا، ماتارا، قومارا، نمرود بادشاہ را دعوت تبلیغ کنگائیں، بلے قوم سرا گپ اثر کنگا نہیں، وتی بتانا یلہ دیگا نہ۔ اور ابراہیم علیہ الصلوۃ والسلام ذہن توکا ہمے گپ داشتا کہ منا موقع برسی شانی خدا نا من یک روچی بپروشی ختم بکئی، تاکہ ای سرپد بباں کہ ای خدا ہچ کت نہ کنا۔ اور ہما روچ کیت، آہانی عید روچ بی کہ عید روچا اے تمامی مردم وشی وشی ورگانا بنائینا، وتی بتانی دیما ایر کنا، وت بازارا خالی کنا، میلہ و عیدگاہ وتی عید جاگہ رونتی، خوشی منائینگے جاگہ روان۔ اور روگا ہاں ابراہیم را بھی ہم توار جن، ابراہیم تو بھی گوما بیا گو، میں عیدی، بیا میں بجا عید بھی منائیں۔ ابراہیم چارے کہ مرچی قوم و تاثرا رو۔ ابراہیم چارے قوم و تاثرا روتی، مرچی شری موقع، ہمیں روچ میں انتظارا۔ ابراہیم یک عذر کو، فرمائے، انی سقیم، من مریض ہوں، من بیمار ہوں، لہذا من شمے ہمراہی اتک کہ شما برو۔ آہاں ابراہیم را مریض سمجھے، بیمار سمجھے اور ابراہیم ہمیں یلہ دا۔ بلے ابراہیم کہ یلہ دا، ہمیں مردم گروپ گروپ روگا آتا، ہمیں دورانا ابراہیم زبان گپ درات۔ تاللہ لأکیدن اصنامکم، خدائے قسمی، شمے روگا چی بعد، واپس آگا چی ساری ساری، شمے خداہانی کارا مکئی۔ تاللہ لأکیدن اصنامکم، خدائے قسمی، ما شمے بتانی کارا کہ شمے بتانا پروشی۔ چیزی مردم گپا را اشکو بھی ہم آ پروانہ گوشتا کہ ابراہیم مریضی، واجہ خدا آوار کت۔ حالانکہ ابراہیم بیمار نہ، ابراہیم بیمار نہ۔ ادا یک زبردست گپ ہستی منا، اگر ما بیال نہ بوت تو انشاءاللہ یہ گپ سرا بھی آخرا گپ پیجے پدا بھی۔ اچھا، ابراہیم علیہ الصلوۃ والسلام سے موقع انچیں گپ جا کہ حقیقت خلاف اتاں، بظاہر مان تو آئی را دروغ گوشاں۔ سمجھنا؟ بیمار نہ شو، بیمار ہو، پیغمبر شان خلاف ہے کہ یک گپی حقیقت نہیں، حقیقت خلاف گپ جا۔ یہ گپ ابراہیم علیہ السلام بیال نہ۔ وقتی کہ قوم شو، ابراہیم علیہ الصلوۃ والسلام تپانی زو اور بتخانے توکا پتر، آ بتانا گوشگا لگے، الا تاکلون، او شما شو پچ ورگ نہ ورے؟ وشی وشی ورگ شمے دیمائنا، الا تاکلون، شو پچ ورگ نہ ورے؟ ہاں، وقتی کہ اچ گوشگا شی، پدا گوشتی کہ شمارا چیز، شما گپ بھی ہم نہ جنے، شما گنگے چیا؟ خدا گنگ با؟ ہاں، خدا گنگ نہ با، شما پرچا گنگے؟ نو ضربا بالیمین، حضرت ابراہیم علیہ السلام جلال توکا، غصہ گوشت توکا، راستے دست گوما، اللہ قرآن گوشی راستے دست گوما، ما تپرا رزو بتانی پروشگا لگا۔ بتانا نہ پروشت، الا کبیرہم، مگر ہما بت کے بلائیں بتا، مستری خدا ایشانیا، آئی را نہ پروشت، اور ما جو واسطے تپرا را آئی کو سرا ایر کو، پشت مان داشت۔ بیگہ ٹیما تمامی مردم پیداکا کہ ہما ورگ کہ ما آہانی دیما ایر کتگاں، چیزی آہاں وارتا نہ وارتا، بلے برکت واسطہ ما پدا ورن نہیں، ورن نہیں، وتی خداہانی سجدہ کنا، عبادت کنا۔ وقتی کہ اتکا سر بوتا، چارا میں خداہانی حالات خراب ہے۔ میں خدا یکیا پروشتگاں، دہود رہانا، یکے پوز گونا، یکے گوش گونا، یکے سر پروشتا، ہاں، یکے دماغ پروشتگاں، بلے ہمیں بلا سلامت اوشتاتا۔ نو وتا وتا گوشگا لگا کہ بھائی، مے خدانی گوما اے معاملہ کیا کتا؟ مے خدانی گوما اے معاملہ کیا کتا؟ مے خدا کیا گوشتگا؟ نو یکی دومی گپاں، یک گوشگا لگی کہ فتى يذكرهم يقال له ابراہیم۔ ادا یک نوجوانی ہستی فتى۔ نو یک نوجوانی ہستی کہ آئی را ابراہیم گوشاں، اے ہمائی کارا ما اشکتا بھی ہم کہ ایشیا اے مردا کو جوان گوشتا کہ مشے بتانی کارا کئی۔ گڑا ابراہیم کرا رواں۔ نو عقلے بچار۔ ابراہیم کرا رواں، گوشے کہ ابراہیم، مے خدا تو پروشتگا، مے خدا تو پروشتگا، حالانکہ پروشتگا ابراہیم۔ گوشے ابراہیم، بلے ابراہیم چکو، من نہ پروشتگا، اے بلاہ پروشتگا۔ اے بلاہ پروشتگا، برو بلاہ را جست بکن۔ ابراہیم گپ اچھا جا۔ حقیقت خلاف۔ حقیقت خلاف ابراہیم گپ وجہ، بلے ای بیوقوف و نادانانی عقل مطابق کہ شما بروے آہانا جست بکنے کہ شمارا کیا پروشتا۔ او واجہ کا تو سلامت تے، ای کیا پروشتا؟ تو جواب مستری خدا تو میں، تاکہ ایشانی عقل بیتی کہ ما چوشینا نہ پرچا عبادت کنا، نہ گپے جت کنا، نہ اشکت کنا، نہ وتی عبادت کت کنا، نہ کاری شک کت کنا، تاکہ قوم عقل بیتی۔ چمشے ابراہیم کو برو، منا جست مکنے، وتی خدا منا جست مکنے اگر گپے جت۔ گڑا اے گپ کہ ابراہیم بجا سری جہل کو قوم مردماں اور گوشتی واجہ ابراہیم تو زانے کہ اے گپ نہ جنا، قرآنی، اے تو زانے کہ اے گپ نہ جنا۔ اور ابراہیم کو اف لکم، اور افسوس شمے سرا، آ کہ گپ نہ جنا، حفاظت کت نہ کنا، سوال جواب دات نہ کنا، اور شما انگا آ مزنی اللہ را یلہ داتا، اشنا وتی خدا بندگائے۔ وتی حاجت روا، وتی مشکل کشا، کاران شر کنو، شما شر سمجھگائے، اور شما ای بلے عقل کجا۔ وت پتا مشورہ کرنے لگتا کہ ما شما بکن چی۔ اے گپ شو بادشاہ نمرود سر بو کہ بادشاہ بیا حالات خراب ہیں۔ اے ابراہیم خدا پروشتگا۔ نو گوشگا لگتا کہ بھائی بیا ما شما یہ جاگہ ببندے، وتی خداہانی بیرا بگرنے، وتی خداہانی مدد بکرنے۔ مے خدا وتی بیرا وت گپت نہ کنا، لہذا وتی خدانی بیرا ابراہیم وت گرنے۔ اور بیر چو گرگ بیتی، بیر اشی کہ کہ ما شما ابراہیم واسطہ بلاہیں آس روک بکننے اور ابراہیم را آس توکا دور بدنے تاکہ ابراہیم ختم ببیتی اور وتی پتانی دیرا ببیتی۔ فرمانی بادشاہ حکم دا کہ بھی ہر کس دار جمع کت کا دار جمع بکن۔ دار جمع کنوکا دار جمع کر شروع کو۔ فرمانی یک ماہ قریب تک دار جمع کنگ بو اور یک بلائیں کنڈی سرکار برے، چرا دارا پر بکنے، بلائیں آپتی کنڈی۔ اے دارا پر کنگ بو اور ماہ برابرا اے دار کہ جمع بوتاں، انچو باز دار اتاں اور پدا اے آس روک کنگ بو۔ اے آس روک کنگ بو اور ابراہیم را آرگ بو، ابراہیم را آرگ بو آس توکا دور دیگے واسطہ۔ بلے اے آس گرمی انچو تیز ہے کہ آس وتی نزدیکا کسا نیلگا۔ آس آ دروکی آئیے گرمی، آئیے حرارت، ما ادا مردمان اوشتگ نیلگائیں۔ نو پریشان بوتاں کہ ما ابراہیم را چو آس توکا دور بدیاں۔ آس نزدیک روگ نبی۔ اور ہمیں دورانا شیطان کہتے مردمانا سوجے دا کہ یک چکوی بہ بندے، سادے چکوی بہ بندے ابراہیم علیہ الصلوۃ والسلام را، ہمی چکوی سرا بکنے اور چکوا را چول بدیے۔ ابراہیم وقتی کہ ما آسے نیمگا روگا لگے، گڑا اے چکوا را بسندے تاکہ ابراہیم آسے توکا بکپیتی۔ شیطان سوجے اور چکوے سرا ابراہیم نادینگ بیت۔ اور حدیث بخاری شریف حدیثی کہ سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گدے مبارک بھی ہم کشگ۔ جنا کافران دگہ چے کار است؟ گدے مبارک نہ کشاں اور ابراہیم را آسے توکا دور دیگ بوگائیں۔ ہمیں ٹیما آسمان فرشتہ، آسمان فرشتہ ما گندگاں کہ اللہ پیغمبر ابراہیم آسے توکا کپگائیں اور ما فرشتہ اللہ رب العالمین کرا کائیں، اللہ تو مارا اجازت بدے کہ آدینے اور آستو آستو ما آسے توکا ایر کنتی، آس روکی بلے ابراہیم را سوچگا نہیں۔ آس روکی بلے ابراہیم را سوچگا نہیں۔ ہاں، علماء لکھتا کہ ہما سادانی گوما ابراہیم دست و پاد کہ بستگ اتا، آسا ہما آسانا سو، ہما سادانا سوت، بلے سادے چیرا کہ پٹی بھی ہم استا، آ پٹ بھی ہم آسانا سوت۔ من محترم دوست، اللہ حفاظت فرمائے، آس توکائیں، نو یعنی کہ باندا کوشی در کے، نا، تا وقتی کہ ای آس بمیری، بتوسی، دار ختم بما، علماء لکھتا کہ 40 روچ تک ای بلاہیں آس روکا۔ 40 روچ تک ابراہیم آس توکائیں، 40 روچا چی بعد نو ای آس اس ختم ہو، نو ابراہیم علیہ الصلوۃ والسلام یک شان و شوکت گوما آسا چی توکا در آگائیں، ہر کا گندگائیں حیرانی کہ ابراہیم آس توکائیں اور ابراہیم سوچگا نہیں، اور مردم گوشگا لگتا کہ اصل خدا ابراہیم خدائیں، مے خدانی حالا بگر کہ مے خداہاں وتی جندے حفاظت کت نہ کو، اور ابراہیم خدا بچار کہ ابراہیم خدا ابراہیم حفاظت ما آس توکا۔ منی محترم دوستاں، تو وقت گوزاں ابراہیم پدا وقتی کہ آسا در کے پد دین تبلیغ شروع کا، نمرود را دعوت دا، نمرود گپ نزوری، پدا نمرود گوشی کہ وتی خدای پوجا لوٹائیں کہ منی پوج مقابلہ بکن۔ اللہ پاک گوشی، اے ابراہیم، منی اللہ چیلنج قبول کتا، نمرود بگو پلان تاریخ و پلان روچا وتی فوجا را پلان میدانا جمع بکن، منی خدای پوج بھی ہم کہتے، نمرود وتی پوجا کہتے میدانا۔ حضرت ابراہیم تنہا پیداکے مقابلہ، نمرود گوشی، اے ابراہیم، تو تنہا پیداکے، تئی خدای پوج کجے؟ گوشی، منی خدا را پوج استی، تئی خدای پوج کجے؟ ابراہیم فرمانی کہ انتظار بکن، منی خدای پوج پیداکے۔ چمانا چسکا چاری کہ آسمان اللہ رب العالمین وتی لشکرانا دیم the, مگس کے لشکرانا دیم the, مگس کے پوجا را دیم the. ما تاریخ کتاباں تو کہتے کہ ہمینچو اللہ رب العالمین مگس دیم the کہ ای مگس چو رم رما پیداکا، رم رما پیداکا، شب ہمیں رمے آگے وجہ آچی ای روچ گندگ نہ، روچ گندگ۔ اور ای مگس وقت اسا ہر نمرود پوجے سرا ہمینچو کہ اللہ منظوری اے مگس حملہ کنا، مگس حملہ کنا تو ہر پوجی را گندے کہ کم و دیر نہ گوستا کہ آئی لاش بنا، آئی لاش بنا۔ نہ اے مگس کانی واسطہ گوشت پش گیجاں، نہ چربی پش گیجاں، نہ خون پش گیجاں، سوائے اڈانی۔ تو اے میدان تو سوائے اڈگاں تو اش نہ گندے۔ نمرود چارے کہ منی فوج و تباہ برباد ہو، چو مبے کہ منی نمبر بیتے و نمرود وتی تختہ را یلہ دان، تچگا لگی وتی لوگے نیمگا، محل نیمگا تچگا لگی۔ اور اس کو امبانی تچگان تچگائیں اور لوگے تو کبوتری زالی دیما پاد کے باری وجہ حالا میں دے تچگائے پریشان اس کو امبانی دے چی آ گپا مجا، آ گپا مجا۔ ابراہیم خدائے پوجا منی فوجا را تباہ و برباد کو، تباہ و برباد کو۔ آئی فوج چونی فوجیا، چونی فوجیا؟ ہمیں گپ جنگے گوما یک مگسکی نمرود لوگ توکا اور چمے کپتا، گوشی کہ ای وڑی مخلوقیا، ای وڑی مخلوقیا۔ ہمیں گپ جنگے گوما اللہ حکما کہ او مگسک نمرودی پوزے توکا پتر۔ ای نمرودی پوزے توکا پترتی اور ای توکا رواں رواں کہ ای نمرودی سرے سرا مازہانا چنڈگا لگی۔ اللہ کو مازہانا کو چنڈ۔ نو مازہاں کہ چنڈگا لگے، نو نمرود پریشانی، سرا ای دیم و آ دیما جنگائیں، ساریا چیزی مردم کہ پش کپتگاں، نمرودی آلے گرگا کہاں، ساریا آلے گرگا کہاں، گوشتے من سجدہ بکنے، من دیما بجکے۔ نو وقتی کہ آلے گرگا کہاں، شی ساریا ہما چمپل کہ شمارا پادائیں، ہما چمپلا را بکشے، منی سرا بجنے، منی سرا بجنے۔ اشی توکا حکمت چی اثر توکے؟ وقتی کہ اللہ ای مگسک حکم داتگا کہ تو نمرودی مازہانی سرا برو چنڈگا بلگ، وقتی کہ اگر نمرودی سرے سرا چمپل کے لگگا بی، وہ تو چنڈگا خاموش بو، مچنڈ۔ لیکن سکون برسی، بلے ای چمپلے درد کمترے چاہیے، آئی دردا چے۔ تو چنڈگا بدار۔ وقتی کہ چمپلے لگگ خاموش بیتی، وہ تو چنڈگا شروع بکا۔ چمیشا نمرودا مردم داشت کہ ہر وقتا منی سرا را چمپل بجنے۔ اللہ کو مطلب چون کشی، دروچ سزا نہیں۔ ہمینچو روچا کہ تو منی دوست ابراہیم آرا، ابراہیم آرا آسے توکا کتا، 40 روچا، من ترا 40 روچا چمپل واری نہیں۔ اللہ 40 روچا نمرودا چمپل وارے سرے توکا، 40می روچا نمرودے بعد چمپل لگے وجہ چے نمرودے سر ترکتی اور مازا درکان اندر رسوا بی آئی موت۔ محترم دوست، تو اللہ پاک پیش داشت کہ ہر کسی خدائی دعویٰ بکا، آئی دل و دماغ تو خدائی دعویٰ بی، ما چہ وڑا آئی خدائی را ختم کئی۔ فرعون کو ما خداؤں، چہ وڑا ما آئی را دریا توکا بک داتا۔ اور نمرود کو ما خداؤں، چہ وڑا ما آئی سرا چمپل واری تو آئی مازا کشنا پیش داشت کہ تو خدا نے، خدا ہمائی کہ آ برزا نشت، تمامی اختیار ہمائی دست توکا۔ تو من محترم دوستا، حضرت ابراہیم علیہ السلام نمرودی ختم ہوگا چہ بعد، نو اللہ رب العالمین حضرت ابراہیم، حضرت ابراہیم، تو نو ای علاقہ یلہ بدے۔ ادا دعوت و تبلیغ فائدہ مند بوگا نہیں، ادے مردم سیدھا بوگا نہ، لہذا تو ملک عراق کے تی پتو پیرو کے علاقے ادا یلہ بدے، وجہ برو ملک شام، ملک شام برو۔ علماء لکھا، بخاری شریف حدیث واجہ فرمائے، گڑا اللہ وقتی کہ حکم بی، گڑا حضرت ابراہیم علیہ السلام، ابراہیم جنی اور وتی لوگ بانک بی بی سارہ را زوری اور وتی گوارزت حضرت لوط علیہ السلام زوری، ہمیں سے مردمہ ابراہیم رہادگ بیتی ملک شام نیمگا۔ وتی پتو پیرو کے علاقے لگے آسان نہیں۔ اللہ ءِ حکم بو، ابراہیم تیار بو، لوگ مردمانا زو ملک شام نیمگا روگائیں، بلے ملک شاما چہ ساری ساری ملک مصر کیت، ملک مصر کیت۔ ملک مصر وقتی کہ سر باں، ملک مصر توکے بادشاہ، یک انچیں بدبخت بادشاہی، اگر مسافری مرد آدم و جن آدمی آئی علاقے توکا بے، آ بادشاہ سرپد بی، گڑا آ مرد آدم لوٹائینی، آئی را جست کن کہ اے جن آدم کہ تی ہمراہیں رشتہ تی چی ہیں؟ رشتہ تی چی ہیں؟ اگر گوہاری، گڑا آئی را دست نہ جان۔ اگر گوہار نہیں لوگ بانکی، گڑا آئی عزت را خراب کن۔ گڑا ابراہیم علیہ السلام لوٹائینی بادشاہ وتی کرا کہ اے جن آدم کہ تی ہمراہیں رشتہ تی چی ہیں؟ رشتہ تی چی ہیں؟ نہ، ابراہیم زان کہ بادشاہ عمل چی، بادشاہ حرکت چی۔ اگر بگوشی کہ منی جو ہستی لوگ بانکی عزت مسئلہ ہے۔ اور اگر گوشی کہ لوگ بانک نہیں منی گوہار، اے گپ دروگی اور پیغمبر شان خلاف ہے کہ پیغمبر حقیقت خلاف گپ بجا۔ ابراہیم ادا پریشان چہ گپ بجے، یک نیمگی دروگی مسئلہ، یک نیمگی عزت مسئلہ۔ اور اللہ رب العالمین ابراہیم ذہن دا۔ ابراہیم گوشی کہ اے منی لوگ بانک نہیں، منی گوہاری، منی ہمشیرہ، منی ہمشیرہ، تاکہ عزت بچے۔ بلے دلے توکا کجا اعتبارا گوہاری، کجا اعتبارا منی ہمشیرہ گوہاری؟ کلمہ اعتبارا، ایمان اعتبارا، اسلام و مسلمان اعتبارا۔ انچو کہ اللہ قرآن تو گوشتے کہ انما المؤمنون اخوہ، مسلمان وت وتا براتا، حالانکہ ہر کوتی پہ تو ماتے چکی، بلے کلمہ منتا لا الہ الا اللہ، کلمہ اعتبارا براتا۔ اسلام اعتبارا براتا، ابراہیم ہمیں اعتبارا گو کہ ای منی گوہاری، یعنی کلمہ و ایمان اعتبارا منی گوہاری کے ٹیبا یک مسلمانی منو یک نامی شخص۔ گپ دروگ بھی ہم بھی اور مار بھی میری اور لٹ بھی بکشتی، دروگ بھی ہم بھی تے حضرت بچی۔ اور ایک گپ جنگا چی بعد اور ابراہیم کی تو برو۔ ابراہیم شو، اور گوشی کہ برو بی بی سارہ را بیارے۔ بی بی سارہ بادشاہ لوٹائیں۔ بلے ابراہیم گو، بخاری شریف حدیث ہے، سارہ تو روگائے۔ ترا بادشاہ وقتی کہ جست کن کہ تو ای مرد چیے، گڑا تو منا دروگ بند مکن، من گوشتا کہ تو منی گوہار ئے، تو منی گوہار ئے، تو بھی آودا ہمے گپا بجن، تو بھی ہمے گپا بجن۔ اور بی بی سارہ کرا وقتی کہ لوٹانگ بی کہ آ مرد ہی اور تو چی گوشے، تو شے گوہار ئے یا کہ شے لوگ بانکے، گڑا بی بی سارہ گو کہ ما شے گوہار ئے، شے گوہار۔ بخاری شریف ءَ کہتی واجہ فرمائے کہ چونکہ بی بی سارہ حسین و جمیل یا خوبصورت زال یا، بلے بادشاہ ہما ترتیب و ترتیب ادا بھی یلہ۔ اگر گوہار ئے تو باید عزت بکن یلہ بدا، بلے انگا بادشاہ ہمیں بندے کمرہ توکا، بندے کمرہ توکا بی بی نیمگا دستارا شہار، بی بی نیمگا دستا شہار، تو اللہ رب العالمین ابراہیم لوگ مردمانی عزت حفاظت فرمائے۔ اللہ پاک فوراً ہمیں بادشاہ سرا فالج بیماری۔ یہ واجہ رسول اللہ بخاری شریف حدیث تو مکمل یہ واقعہ بیان کرو، واجہ حدیث بیان کرنا تھا۔ اللہ پاک بادشاہ رکھے، بادشاہ گناہ کا، گناہ کا، بادشاہ چہ حیران کو کہ چونی ظالم کہ من دست چست کو، منی دست فالجا کہ من گناہ کپتوں، گڑا بی بی سارہ گرا معافی لوٹگا لگے کہ تو دعا بکا من وش بی بی، ترا عزت گو من یلہ دئی۔ گڑا بی بی نیکی بندہ معاف کرا، بیر نہ گرا، بی بی ہاجرہ، بی بی سارہ دعا کو، اللہ بادشاہ شفا دا۔ بادشاہ وقت کہ سلامت کو، چارے کہ من سلامت تو، پدا دومی رندا دست کو بی بی نیمگا۔ اللہ پدا بادشاہ رکھے، بادشاہ فالج بیماری پدا گناہ کا بیتی اور لرزگا لگ بیتی، پدا فریاد کا، منا معاف بکن، دعا بلوٹ، بی بی معاف کو، دعا لوٹے، اللہ شفا عطا فرمائے۔ سیمی رندا پدا دست شہاری کرتی، اللہ پدا بادشاہ رکھے۔ سے رندگی رگا چہ بعد نوں گوشی کہ من زانی کہ تو عام جنی آدمی نئے، من شمارا نزانتا، لہذا منا ببخش، منا معاف بکن، تو اے رندی دعا بکن، انشاءاللہ من ترا وتی لوگی مردمانی کرا سر کئی۔ بی بی سارہ دعا لوٹینتی، اللہ شفائی دا۔ نوں بادشاہ معتقد بیتی، یقین کنوک بی بی سارہ وتی اے عام جنی آدمی نئے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام لوٹائینی، ابراہیم عزتا کا، ابراہیم کرا معافی لوٹینتی بیاں۔ تو منی محترم دوستا، علماء لکھتا کہ بادشاہ حضرت ابراہیم و بی بی سارہ سرا انچو معتقد بیتی کہ علماء لکھتا کہ 1000 اشتر، 1000 اشتر، 1000 گوک، 1000 پس چست کا حضرت ابراہیم بی بی سارہ آرا۔ نا، یہ شمے منی نیمگا چہ بزورے، یہ ہدیاں، یہ تحفہ و تحائف شمے واسطہ۔ تنہا ای نا، واجہ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بخاری شریف حدیث، واجہ فرمائے کہ بادشاہ جنکی چکی استا، آئی نام ہاجرہ۔ گڑا بادشاہ وتی جنکی چک ہاجرہ را چست کو، خدمت واسطہ بی بی سارہ را دا کہ او منی چک ہاجرہ، من ترا دیگا بی بی سارہ را کہ تو بی بی سارہ خدمتا بکن وتی زندگی۔ کہ نا، یہ منی چکی، بلے منی لوگا مبی، بی بی سارہ خدمت کنوک بی بی، اور بی بی ہاجرہ را دا بی بی سارہ را۔ نو حضرت ابراہیم علیہ السلام چار کس بوتا، ابراہیم جندی، لوگ بانک بی بی سارہ، اور پدا حضرت لوط علیہ السلام گوارزتک ابراہیم، پدا بی بی ہاجرہ۔ حضرت ابراہیم کے چاریں نام زورتی تو ملک شام ءَ سر بیتی، اور ہمیں درمیان ملک مصر اور ملک شام ابراہیم روگائیں، اے ٹیما ابراہیم انگا اولاد نی۔ چہ بی بی سارہ چہ اولاد نی۔ نو ہمیں دوران ابراہیم سفر حالت اللہ کرا دعا لوٹی۔ فرمانی، رب هب لي من الصالحين، اے اللہ منا یک نیکیں چکے بدے۔ فبشرناه بغلام حليم، اللہ دعا قبول کو۔ اللہ و ابراہیم من ترا یک انچیں چکی دیں کہ صبر کنوکی بی، برداشت کنوکی بی۔ اللہ دعا قبول کو، ابراہیم وتی ملک شام سر بی، لوگ جاگہ بندی، آ دعوت تبلیغ شروع کرتی۔ نو انگا اولاد بوگا نہیں، نو بی بی سارہ دل تو کپے کہ بلکہ منا چک بوگا نہیں۔ کمزوری منی توکا ایں، منا چک بوگا نہیں۔ نو ابراہیم گوشے، ابراہیم مطلب مشورہ دی کہ اے بی بی ہاجرہ، ما مشورہ ہمشی کہ تو بی بی ہاجرہ گوما نکاح بکن۔ بی بی ہاجرہ گوما نکاح بکن۔ نکاح بکن، بلکہ اللہ رب العالمین مان ترارا، مان ترارا چہ بی بی ہاجرہ آ چی اولاد بدا، مان تی چم و دل سرد ببا۔ گڑا ابراہیم فرمانی کہ تو راضی ئے؟ چہ ما بالکل راضی ئے۔ نا، بی بی سارہ حکم مطابق حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام بی بی ہاجرہ گوما نکاح کا۔ نکاح چہ بعد منی محترم دوستاں، اللہ رب العالمین شان بچار، اولی لوگی آ چہ اللہ پاک اولاد دیگا نہیں، اور بی بی ہاجرہ گو انو کہ نکاح سر بو، اور اللہ رب العالمین حضرت ابراہیم نیمگا چہ بی بی ہاجرہ را امید توکا کا، اور 9 ماہ چہ بعد وقت کہ بی بی ہاجرہ کپیتی تو اللہ رب العالمین بی بی ہاجرہ آ چہ حضرت ابراہیم را یک بچکے چکی عطا کا۔ ابراہیم، اے چکے نام کن اسماعیل۔ کہ بھئی، حضرت اسماعیل آئی نام۔ نو، بی بی سارہ، مزنیں بی بی، بلاہیں وقت بس فرمانے کہ تقریباً 70 سال و 80 سال دوئینانی عمر، ابراہیم بھی ہم، بی بی سارہ بھی ہم، اولاد ہوگا نہیں۔ بلے بی بی ہاجر اللہ اولاد دا۔ نو ابراہیم علیہ السلام دوئی لوگ من کے جاگہ۔ اور نو بی بی سارہ دلے توکا گپے کہ چو مبی کہ منا چک نی، بی بی ہاجرہ چک بو۔ ابراہیم توجہ خیالات ما بی بی ہاجرہ و آئی چکی نیمگا بہ باں۔ نو بی بی سارہ دلے توکا گپ آہگا لگے۔ یک رندے حضرت ابراہیم علیہ السلام جنگلا شتگا شکارا۔ ابراہیم علیہ السلام شکاری بوتا، اسماعیل بھی شکاری بوتا۔ تو بی بی سارہ و بی بی ہاجرہ نشتگا تا، یک جاگہ لوگے دپا نشتگا تا۔ گپ گپ سرا بی بی سارہ جذباتی بو، بی بی سارہ جذباتی بو۔ بی بی ہاجرہ گوشگا لگے، اے ہاجرہ، انو من روی لوگے توکا چیزی کاری کہ ہما چیزے گوما تئی دوئیں گوشاں بھی بری اور تئی گوزا بھی بری۔ تئی گوشاں، تئی دوئیں گوشاں بری، تئی گوزا بھی بری۔ اور بی بی سارہ پاد ات لوگے توکا شو چیزی آرے کے واسطہ۔ بی بی ہاجرہ چارے کو مسئلہ خراب ہے۔ اولی گپ ہمیشی کہ ما بی بی عمر اعتبارا ما وقت ہستے ہو۔ ما بی بی را جت نکئی، تلاک دات نکئی، گوش گوزے برگ بھی دے نشت نکئی دیاں۔ بلے چونکہ منا پتا داتا بی بی سارے خدمت واسطہ، لہذا منا عزت احترام بھی کرگی، لہذا اگر ما ادا بی بی گوش گوزا نہ پوری پر تکلیف بھی، لہذا بی بی ہاجرہ وتی تچگے ترتیب بنائیں۔ بخاری شریف ءِ حدیث، واجہ فرمائے، ہما چادر کہ بی بی ہاجرہ گونا، چادر ءَ را زو بی بی ہاجرہ وتی سرینا را بست۔ سرینا پچا بستے تاکہ سرین مضبوط بی بی، من ٹھینڈ تت بکئی، بی بی سارہ منا گپت مکن۔ جنا، اور واجہ فرمائے کہ چدو چی ساری کس وتی سرینا چادر نہ بست۔ گپ یاد بکن، مرچی ملک بیڑا سرینا چادر بندا، اما سرینا چادر بندا، سرین مضبوط کرنے واسطہ، تچگے واسطہ، بار کشگے واسطہ، اے کہ سنتی بی بی ہاجرہ وتی سرینے مضبوط کرنے واسطہ چادر را سرینا را بست، بندگا چی بعد چادرے یک لمبی آرا ادا پشتا لوجان۔ بی بی ساری کسا نہ ہوتا۔ ہاں، اچھا لوجانے کو واجہ پر ہمیں واسطہ تاکہ من کہ جنگلے نیمگا کہ رویں، بی بی سارہ منی پادے نشانانا مگندی، من مگندی اور منا در مگیجی۔ اے پشتے چادر کہ لوجانے، منی پادے نشانانا ببٹائنی ختم کرا بکنتی۔ اور چادر سری را بندی، اور چادر لامبا لوجان کا، اور جو اسماعیل را بڈا کا، چھٹی پہ جنگلے نیمگا۔ بی بی سارہ کہ چیزی شواز کا در کیتے ڈن چاری کہ بی بی ہاجرہ موجود نہیں، کم ہوئی بانگ رو چاری تے نگندی پدا واپس کیتے۔ کم و دیرا چہ بعد حضرت ابراہیم علیہ السلام کیتے چاری کہ مزنی بی بی ہمیدائیں، کسیں بی بی دارے۔ فرمائنی بی بی سارہ، بی بی ہاجرہ کجائیں؟ فرمائنی کہ ابراہیم چمنا چہ غلطی بوتا، ما ادا نندوک بوتگا، ما کمو جلالی بوتگو، ما قسم وارتا کہ ہاجرہ تی دوئی گوشاں بری اور تی گوزا بری۔ اور بی بی ہاجرہ وتی بچانے کے واسطہ وتی چکارا درکا شت جنگلے اور جنگلا پٹے بیارے۔ ٹھیک نا؟ حضرت ابراہیم علیہ السلام وتی جنگلا بی بی ہاجرہ را شواز کر داری تھی۔ نو بی بی سارہ گوشی ما قسم وارتا۔ قسم کفارہ ہما زمانہ بوتا، قسم ورے، قسم نظر نہ، کہ نظر مننے کہ منی پلان کار بو، ما اے چیزا کئی، اور کار کے بو، پر ترا کرگی، اگر مکنے تو گناہگار ہے۔ قسم وا، قسم پورا بو، اور قسم ترا پورا کرگی، ہما پر کرگی، اگر نہ کو، پر جرمانہ بھی، پر جرمانہ بھی۔ اور ما قسم وارتا، ما گوشانا، گوشانا بری، گوزارا بری، اور منی قسم چون پورا بی۔ ابراہیم رابطہ کو اللہ نے مدے، اللہ بی بی قسم وارتا۔ اللہ پاک فرمائے، اے ابراہیم، کسی گوش گوش بولگی نہ۔ آ قسم ورگے نو، ما قسم کہ پلانی گوش خدای قسم ہے، اور گوشگی نہیں، قتل بلائیں گناہ۔ نا، قسم پوش۔ قسم سرا عمل مکن، یہ قسم پوشی عمل کرنے نہیں، ہاں، اور کفارہ دے۔ ہاں، ونڈ سزا ہے، ونڈ سزا ہے۔ پوشے، خدای بدلا پوشک دے۔ یہ انگو ونڈے کفارہ ہے، یہ ونڈے کفارہ ہے، تو شش مسکینہ نان بدے، کسے مجھے بدا، یہ آسان تری قسم، قسم پوشے، ہمیں سزا دی ذرا کہتے، اور قتل کرنے کی نہیں۔ اور فرمائے تو طریقہ کار چی ہے؟ اور اللہ پاک فرمائے کہ من اللہ حیلہ سوچتا، جیسے بعض علماء حیلہ بنتا۔ آ حیلہ اشی کہ تو بی بی سارہ را بگو کہ بی بی ہاجرہ ءِ گوش و گوزانی برگے تو قسم وارتا، بلے گوش و گوز برگی نہ، حیلہ کنگی ہیں۔ ما قسم بھی پورا بھی اور گوش گوش بھی بچہ برگ نہ باں۔ طریقہ کار چی؟ فرمائے کہ تو بی بی سارہ را بگو، سچنی بزور، ہمیں سچنے توکا بی بی ہاجرہ دوئیں گوشانی برگے جاگہا، بی بی ہاجرہ دوئیں گوشانا سوراخ بکن، ٹنگی بکن و سرمبی۔ دوئیں گوشانا بسرم، اے گوش برگے برابریا بنتے، اور پدا ہمیں سچنے گوما بوزارا بسرم، اے بوز برگے برابریا با۔ گوش و بوز بھی ہم بچا، تے قسم بھی ہم پورا بھی۔ یہ نا، گڑا بی بی سارہ سچنی زورتی، سچنی زوری، بی بی ہاجرہ دوئیں گوشانا سرمبیتی، اور پدا بوزارا سرمبی وتی قسم را پورا کا۔ تو اللہ نے فرمائے کہ چدو چی ساری ہر جنی آدمی دنیا توکا پیدا بوتا، ہچ جنی آدمی گوش و بوز سرمبگ نہ بوتگا۔ اے جنی آدمانی گوش و بوز سرمبگ سنت و طریقہ چمیدا شروع بوتا کہ بی بی سارہ، بی بی ہاجرہ گوش و بوز سرمبگ بوتا۔ نو چدو چی بعد دنیا توکا ہر جنک کہ دنیا توکا پیدا بی، پیدا بوگا چی بعد، چیزی روچا چی بعد، مات وسنی آئی گوشا بھی سرمبا، کمو چک کہ مزن بیتی، پدا آئی بوزا بھی سرمبنتی۔ اے کئی سنت رہے، اے بھی ابراہیمی لوگی مردمانی سنت رہے۔ مبصرین بندگ، اے بھی ہمدا شروع بوتا، چادران برا لوجان کنگ تا پاد نشان بتا بما، اے ہمدا شروع بوتا، اور گوش و بوز برگ ہمدا شروع بوتا۔ نو اللہ رب العالمین چاری، اللہ دیما بازی فیصلہ فرمائے لگیا۔ نو اللہ رب العالمین فرمائے کہ سعودی عربی، مکہ مکرمہ ویرانی جاگہ، آودا ہچ نیستی۔ منی اللہ رب العالمین لوگ بیت اللہ، منی اللہ آ علاقہ مکہ آباد کرگی۔ نو اللہ پاک فرمائے، ابراہیم، تئی دو لوگیاں، بی بی سارہ را بل کہ ہمدا ملک شام آئی، اور تو بی بی ہاجرہ را گوں چکا بزور برو، ما سعودی عربا، سعودی عربا، مکہ مکرمہ، آدم اللہ لوگی، برو ہمدا۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ حکم را اشکا، فوراً تیار بی، بی بی ہاجرہ اسماعیل را زوریتی۔ ماہ سفر ملک شام تا مکہ جستی، ماہ سفر سواری سر انو جہاز، انو وقت میں آ زمانہ ماہ سفر ابراہیم علیہ السلام ہوتی، جبرائیل وقت سر بھی جبرائیل کہتے کہ ادا اللہ لوگی، یہ درچکے جرچکنا، یہ درچکے ساگے چلے۔ درچکا نام ادا ایر کن۔ بخاری شریف حدیث واجہ فرمائے کہ یک پہنی مشکی ابراہیم آپ پر کن، درچکانی حوالہ کہ آپانا پرے، اور یک تیلی توکا نام آکن، آنی حوالہ کا کہ ای ناہانا پرے زمینا، اور وت پشتا ماندا رہادگ بیتی۔ اور وقتی کہ پشتا ماندا رہادگ بی، بی بی ہاجرہ پاد کے ابراہیم آواز دا، ابراہیم، یہ جنگلے توکا تو مارا یلہ دیگا روگائے کجا؟ کئی آسارا، کئی امیدا؟ حکم ہمیشی کہ جواب مدے۔ جب حضرت ابراہیم جواب نہ داں، دیما روگائیں، بی بی ہاجرہ پشتا گونی کو، پدا آواز داں، پدا جواب نہ داں، پدا آواز داں، پدا جواب نہ داں۔ نو بی بی ہاجرہ گوشی، اے ابراہیم، آیا اللہ رب العالمین حکمی کہ تو مارا ادا یلہ بدے برو؟ نو سرا دن سنی، حکمی سرا سنی، گوش، ہاں، سرا اللہ منا گوش۔ گڑا گوشی، بی بی ہاجرہ ایمان بچار، گوشی، وقتی کہ اللہ منا گوشت، اللہ ترا گوشتا، گڑا اللہ مارا ضائع نہ کن، اللہ مارا برباد نہ کن، اللہ میں حفاظت کن، اللہ میں ضرورت کا پورا کن، تو گوشتا مان دے برو۔ اور بی بی ہاجرہ واپس کے چکے کرا، حضرت ابراہیم دیما روتی ہما جاگہ کہتی کہ آتا جنچک گندگ نہ باں، جنچک گندگ نہ باں، دیما را ترینی، کعبۃ اللہ نیمگا کا، دستا چست اللہ رب العالمین بارگاہ دعا لوٹی، اے دعا اللہ قرآن کو بیان فرمائے ابراہیم۔ مار تئی فائدہ واسطہ کہ او پت لوگ ذمہ دار جن چکانی واسطہ اے وڑ دعا کرو۔ فرماتا، یا اللہ، تو شر زانے کہ من وتی جن چکانا تئی لوگ کرا یک انچیں علاقہ توکا کہ آودا ہچ چیز، ہچ چیز نیست، ویرانی جاگہی، نہ ورگ واسطہ آپ است، نہ نان است، نہ انسان است آودا۔ ما ایر کتگا روگاں، تئی عبادت بکناں، نماز قائم کناں، اللہ اشانی ضرورت ءَ پورا بکن اور اشانی حفاظت بکن۔ دعا لوٹی پشتا مانتا ملک شام روتی بی بی سارہ کرا۔ تو ہمیں مشک آپا بی بی ہاجرہ ورگائیں، چکا دیگائیں، تیرے نان رو ورگائیں، بی یا ورا شم ماں چکا را میشنگائیں۔ کیت یک روچے، شپ و روچ ہمیں جنگلے توکا، شپ و روچ جنی آدمی، ونڈے چکی شیر بچے، شپ و روچ چہ وڑا ہمیں تہاری توکا، منی جنگلے توکا گوزگا انتی، ہر نیمگا درندہانی آوازی، انسانی نام و نشان نیستی۔ منی محترمیں دوستاں، زندگی گوزگاہیں اور چیزی روچا چہ بعد اے نابی ختم باں، اے آبی ہم ختم باں۔ بی بی ہاجرہ وت بھی تنکی اور ونڈے اسماعیل بھی ہم تنی وجہ چہ گریوگائیں۔ نو مات پریشانی کہ اے جنگلے توکا ما آپ پہ شوہاز بکنیں، پہ شوہاز بکنیں۔ نو مات دیما دو گپ پتا۔ ما چکا ادا یلہ بدئیں، برویں آپ شوہاز بکئیں۔ منی روگا چہ بعد منی چکارا جنگلے درندے وا۔ اور اگر من چکا پانک ببی آپ شواز مکئی، اور منی چک تنے حالتا من دیما مریتی، ای من برداشت نبی۔ نو مات ہمت کا، ہمیں ریک سپرا، ہمیں آگ سپرا، ونڈ اسماعیل را ہمیں درچک ساہگ چیرا واپینی، گریوگی حالتا مات یلہ دنتے اور دو کوہ کعبۃ اللہ اے نیمگا، دو کوہ صفائیں، اے نیمگا مرواہیں، اور بی بی ہاجرہ دارک روتے کوہ صفائیں نیمگا، بلے چک جانانی چونکہ اے نیم برزے، اے نیم جہلے کعبۃ اللہ نیمگ، یہ چک گندگ بوگائیں۔ بار بار رو چک جان چاری باری چکارا چیزی ببا اور کوہ صفا سر رسگ بندی، اے دیم و آ دیم چاری، مردم بھی نہ گندی، آپ نہ گندی، مایوس بی، مایوس بی، ناامید بی، کوہ سپرا چہ ایر کیتی، پدا مروائی نیمگا روگ بیتی، آستو آستو گاما روگائیں، زانکہ سفر لمبائیں، کیز بری مدم بری، آستو آستو روگائیں، ہما جاگہا کہ جاگہ جہلیں چک گندگ بی۔ ہما جاگہ کہ جاگہ جہلیں چک گندگ نبی، ادا نو وتی واجہ فرمائے کہ وتی گدانا چو یک جاگہ، گدان جاگہ کیز تو چیتی چاکے کنٹگو منٹگی، منی گدانا مگندی، منا پریشان مکا۔ سمجھنا؟ گدانا یک جاگہ کا اور تیز انچو کہ مانٹو فٹبال تو چہ بڑا تیز تچا، بی بی ہاجرہ انچو تیز تچی اور ہما برزی جاگہ سر بی کہ چک گندگ بی، تو وتی قدمانا دارتی، چکارا گندی سلامتی، تو آست قدم وتی مروائے سرا، آل تا چاری آپ ہچ نگندی، پدا واپس پیداکے، پدا ہمیں جہلیں جاگہ تیز تچنتی، صفائے سرا کیتی، آ اے درمیانا ہفت چکر جان، چی بھئی؟ انو شتگ انت، انو تو روے نا، صفا مروہ تو نہ، اے جنگل نہیں، انو سرکار بنائینتگ انت، میں مسیت نا، ہاں، سے چار خانہ بنائینتا، اے ایسیانی توکا تو روگا ئے۔ ایسیانی توکا سفر کنگا ئے، تی پاد درد کنا۔ اور تو دم برے، گڑا ہفت چکر آسانی آ زمانہ ای جنگل توکا، کوہانی توکا، سنگ و ڈلانی توکا، کنٹگانی توکا، ہفتمی چکر کجا پورا بی؟ مروہ پورا بی۔ صفا شروع کو، صفا مروہ یکی، پدا واپس دو، سے، چار، پنچ، شش، ہفتمی رندا وقتی کہ مروہ سر بی۔ بخاری شریف میں حدیث واجہ فرمائے، واجہ فرمائے، بی بی ہاجرہ وقتی کہ ہفتمی رندا کوہ مروہ سرا سر بو، ہمی ٹیما گیبا چہ آسمان نیمگا چہ آواز پیداکی، اوئے او ہاجرہ، وتی تچگانا بدار، وتی چکے نیمگا برو کہ تی کمک و مدد کنگ بوگائیں۔ یک رندے ای آواز اشکا، واجہ فرمائے گڑا بی بی ہاجرہ وتی دلے توکا وتارا بگوشی قصہ ایں۔ او ہاجرہ خاموش ببو، آواز پیداکی باری گوش بدار۔ آواز چی گوشگائیں؟ پدا توجہ بی، پدا آواز کیتی، چکے نیمگا برو، تی مدد کنگ بوگائیں۔ بی بی ہاجرہ تیزے نیمگا، مروہ چہ رہادگ بی، تیزے نیمگا، ما اسماعیل نیمگا روگائیں، اسماعیل گریوگائیں، اور گریوگے وجہ چہ اسماعیل وتی پاد جتگاں، اور پاد گوش ہمدا ریکانی سپر لگتا، ونڈے کنڈکے جوڑ بوتا۔ تو اللہ پاک ہمے ٹیما فوراً حضرت جبرائیل را دے، جبرائیل برو، بی بی ہاجرہ چکے کرے سر بوگا چہ ساری ساری، تو اے جبرائیل سر ببو، اے اللہ ما چی بکئیں؟ تو وتی بانزلا را بزور، اسماعیل پادانی چیرا بجاں۔ اے اللہ، من وتی بانزلا جن چی بی؟ اللہ گو بانزل جنگ تہی کار بی بی، آودا کہ بانزل لگی، آودا آپ چمگ در کنگ منی اللہ ہے۔ سمجھے نا؟ بی بی ہاجرہ سر بوگا ساری ساری، جبرائیل سر بیتی، اسماعیل پادانی چیرا وتی بانزلا جن۔ دو روایت کے، یکی بانزل روایت بھی ہم کے اور جبرائیل پاد بزے بھی روایت کے۔ دوئیں روایت واجہ ثابت ہیں، بخاری شریف حدیث۔ جبرائیل وتی بانزل جا، یا کہ وتی بزا را جا، زیادہ بانزل مشہوری، روایت میں کہتے ہیں۔ ما بانزل جا، آپ درا آگا لگے، بی بی ہاجرہ وقت کے دست سبحان اللہ، آپ درا آگا، ہمیں آپ واسطہ پریشان ہو، بلے آپ رہادگیں، دیما روگائیں اور نزدیکا کہتے، آقا نہ زوری، آپ را چپ و چاگردا بندگا لگی اور گوشی زم، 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 اے آپ بجا، ہمیں دا گوشت، ہمیں دا گوشت، آپ را پاک جلدی روتی، سمجھتے بلکہ آپ خشک بیتی، جلدی وتی مشکارا زرتے اور آرتی، مشکے دبے پکو، چنکانی گوما مشکارا آپ ماں کنگائیں۔ واجہ فرمائیں، اولی چنکارا چسکا کہ ما مشکارا ماں کا، یک چنکی آپ مشکا ماں کا، آپ دے دو چنک آپ در، دو چنک آپ در کہتے چا زمین نہ چا۔ نہ گوری، نہ دگہ زمین جنگی، بس آپ در آگائیں، اللہ کے اوپر در آگائیں، تو من وقت مشکارا پر کا اور پدا واجہ شی فرمائیں، واجہ فرمائیں، اللہ رحم بکا، اللہ رحم بکا اسماعیل مات بی بی ہاجرہ سرا، اللہ رحم بکا اسماعیل مات بی بی ہاجرہ سرا۔ اگر بی بی ہاجرہ ای آپ زمزم آرا یک جاگہ یا بند مکتینی، اور واجہ فرمائیں کہ ای زمزم آپ تچوکی چمگی جوڑ بیتا۔ ہاں۔ تچوکی چمگی جوڑ بیتا۔ بلے بی بی ءَ چوٹ بند کو، گڑا ہمدا اوشتات۔ نا، آپ ورگائیں، بلے دیما کنزگا نہیں۔ بی بی ءَ بند کو، ورنہ دگہ پوری مکہ توکا آپ یلہ۔ نا، مکہ والا ایش کو۔ نا، بلے اللہ حکمتی، تو منی محترم دوستا، اللہ پاک فرمائے کہ او ابراہیم لوگ مردماں، یہ آپ منی اللہ وتی قدرتا چہ در کتا، یہ آپ کمالے۔ ای آپ سے چیزے فائدہ شمارا دا۔ تنکے ورے تن رو، شدیکے ورے شد روتی، بیمار بے ورے شمے بیماری دیم ختم۔ ایش بے کتے۔ آپ ورگا ضرورت پورا ہوگا۔ نو اللہ رب العالمین نو اے علاقہ آباد کنگی، آباد کنگی۔ چیزے شپ و روچ ہمے حالت ءَ گوزیتی، ہمے حالت ءَ گوزیت۔ اچانک یمن ءِ قافلہ، یمن ءِ قافلہ ہر وقت ءَ یمن ءَ درکاں، دومی علاقہ رواں، ہمے مکہ ءِ پشتی نیمگا سفر کننت اور ادا کاہاں یک منزلے کاہاں داراں۔ ہمے روچانی توکا یمن ءِ قافلہ، تجارتی قافلہ ہمدا کہ داریتی۔ داری، اچانک چماں چست کناں کہ اے نیما مرگ بال، مرگ بال، مرگ ہمدا بال بی، ڈنڈی بی بی یا کہ آپ بی بی۔ اور قافلہ والا دو مردم دیم دیاں کہ برو شما باریں اے جنگل توکا حال بگرے، چون بی کہ آپ در اتکا ادا۔ اے دوئیں مردم کاہاں چا، سبحان اللہ، اے جنگل توکا یک جنی آدمی شرمچیں چوکی کنٹائیں تھی، ہمدا آپ در اتکا۔ اور جنگل ءِ دور دوریں مرگ بال کناں، کہاں ادا آپ وراں، پدا بال کناں وتی علاقہ روگاں۔ پدا اے دوئیں مردم کہاں قافلہ والا حال دیاں کہ بیاہے عجیبی معاملہ ہے۔ نو تمام قافلہ والا مشورہ کناں، کہاں بی بی کرا اور گوشاں گپ بی بی، ما زاناں کہ اے آپ تئی برکت درت۔ اگر تو مارا اجازت دیے ادے نندگے ما ننداں، اگر تو مارا اجازت نہ دیے ما وتی راہ گرا رواں۔ مئے علاقے توکا آپ نیست، ما بزگ و پریشاناں۔ اگر نو بی بی عائشہ اللہ مدد دی نا۔ میں سے تنہا ودا جنی آدمی جنگل ءِ توکا شپ روچ گوزگا، ای و اللہ مدد تی، اے قافلہ توکا مردی آدم بیما، جنی آدم بیما، گونڈ چک بی اما۔ تو بی بی ہاجرہ یک شرط گو مشن راضی بی کہ ای آپ مستری و کماشی منی بی۔ شمارا ای آپ گو دست و دعوا نبی۔ اما وڑ کہ من گوشی، شمارا اما وڑ چوجن بی بی مارا بالکل قبول و منظور۔ نو آہانا اجازت دا نندگے، نو اے قافلہ والا ہمدا نندن بی بیاں، پہ وتی واسطہ لوگ بنداں، بی بی ہاجرہ واسطہ لوگ بنداں۔ سمجھے نا؟ نو اللہ پاک اے ویران کی مکہ بازار اے، وہ مسلمان۔ اے مکہ بازار اے ٹیما کہ بی بی ہاجرہ اسماعیل اللہ ادا نادیتگاں، ادا اے چیز نی جنگل اے، نو اللہ چہ وڑا آبادی کنگائیں، نو ہمی آپا ادا کشت و کشاری شروع بی، باغ و باغیچہ شروع بی، کشت و کشاری شروع بی، ادا آبادی بو۔ یک دو سالا چہ بعد نو اللہ پاک حضرت ابراہیم گوشی، ابراہیم برو، جن چکانی آدم۔ نو ابراہیم واپس ادا کی دلے توکا چی گوزگائیں، باریں چکانی چی حالے۔ وقتی کہ نزدیک کہ چاری، سبحان اللہ، سبحان اللہ۔ آ ٹیما کہ من جن چک یلہ داتگاں، ادا چی نبوتا۔ ادا مردمی لشکشی آبادی، آپ و سراپے کشت و کشاری، بی بی ہاجرہ وتی دل واجہ پیدا کی استقبال جلوہ وتی کاری دلوہ دادی دیتی۔ خدمت کا۔ نو ابراہیم جس کا وہ ہاجرہ بارے عالم دیے۔ عالم دیے، اے لشکش چہ کجا چے؟ فرمانی، اے واجہ، تو مارا آ ٹیم یلہ داتا شتے، اے چیز نیستا۔ بلے من چک شدیک بو، من ای عمل کتا، اللہ ای آپ در کتا، ای آپ برکت مرچی علاقہ آبادی، مردم لشکشی۔ ابراہیم اللہ شکر ادا کہ اللہ، تو منی دعا نا قبول کو، من گو اے اللہ، تو منی جنو چکانا واری۔ حفاظتا بکا، ضرورتا پورا بکا، اللہ تو ای وڑ ضرورتا پورا کرگائے۔ پدا ابراہیم چیزی روچا نندی، پدا حکم ہمیشی، پدا ملک شام۔ پدا ملک شام۔ من محترم دوست، ابراہیم نو لوگا کرگا۔ یک لوگی کجائیں؟ ملک شام ہے، دومی لوگ جائیں ادا سعودی عرب۔ چچو کے بلائیں فاصلے ما، علماء لکھتا کہ جن کے لوگا یک جاگے مکان۔ جن دو بھائی، یک جگہ، یک جگہ، جیسا سب تک بولو۔ آتی چینا آرام، کس کس مگندی۔ سمجھنا اللہ کو، بی بی سارا ہاجرہ، ہاجرہ سارا مگندی۔ سمجھنا، جنانا دور کا اگر دو گئے۔ مگر اگر کتنا، برا جنانا یک جگہ مکا، برا پریشانی زندگی کو بس واضح نہیں۔ ابراہیم برا ہوا کرا جانا۔ اشلا آ کے ٹیم جماعت میں نشتے، چیزیں کا بس ہاں، 5 منٹ میں نہیں۔ سمجھنا؟ بانگ پہ نماز بھی انشاءاللہ۔ تو حضرت ابراہیم روا کنگا، روا کنگا، ہمیں دورانا حضرت ابراہیم پدا چک، اللہ چکارا ذبح بکن کہ چکارا ذبح کن، اللہ حفاظت کن۔ حضرت اسماعیل کی جوان بیتی، جوان بعد نکاح کن، ہمیں قبیلہ، قبیلہ بنو جرہم یمن والا، ہمیں قبیلہ کا یک جنینے کو با حضرت اسماعیل نکاح بھی ہم۔ اور ہمیں دورانا بی بی ہاجرہ وفات بھی ہم۔ اور بی بی ہاجرہ وفات کے بعد بی بی ہاجرہ کجا دفن؟ ادا کعبۃ اللہ کے حطیمی، کعبۃ اللہ حطیمی۔ کعبۃ اللہ ایک کش کم خالی کے دے، ونی چار دیواری بستا، بی بی ہاجرہ ہمیں دفن کرا۔ آ ٹیم کعبۃ اللہ یہ چار دیواری نیست، تنا زمین دا، ہمیں جاگہ تک بی بی ہاجرہ دفن کرا۔ تو ابراہیم تو کدی کدی کہتی اسماعیل آ لگے۔ یک دس حضرت ابراہیم علیہ السلام کیتی، ما ادا وتی اسماعیل حال گرگا کیتی۔ اللہ شان چہ اسماعیل شتا جنگلا شکارا اور اسماعیل لوگ بانک ہمیدا موجود ہے۔ جوڑ تیار اسماعیل کجا ایں؟ اسماعیل جنگلا شتا، جنگلا شتا رزق روز شوہازی واسطہ۔ ورا فرمائے کہ شمے گزارا چون بوگا ایں، شمے گزارا چون بوگا ایں، ورگ ورگ نوشگ چونی۔ اے جنا شروع کو بے گلہ۔ ہاں، شدت و ضیق و کرب، ما تکلیف توکا ہاں، ما جنجال توکا ہاں، ورگ نیستی، ہاں، مارا شدا پشتا، اسماعیل کار نہ کن، بیائے۔ ہر چی کہ شکایت، بس شکایت کو۔ حالانکہ اللہ دوست آتکا بیاں، ہاں۔ نو وقتی کہ ابراہیم ننشت سوری سرا، نشارے گپے گوش داشتا کہ نشارا اللہ بھی گلہ کو، وتی مرد بھی گلہ کو۔ ورا فرمائیتی کہ من واپس روگا ہوں۔ نہ گوشتی کہ من اسماعیل پتوں، من ابراہیم۔ نہ گوشتی بیاں، ہے نا؟ ہاں، شی وقتی کہ تئی واجہ کار اسماعیل کے آئیارا سلام بدے، وڑی مردے اتکا، سلام بدے، سلام چی بعد اے پیغام بدے کہ یک کماش مرد گوشتا کہ تو وتی دروازگے چوکاٹا مٹے۔ بے دروازگے چوکاٹا مٹے۔ ہاں، جن گل کو کہ بھائی پانی دروازہ پان چوکاٹ، پانی نوکی چوکاٹ میرے گھر۔ گل کو، ہاں، چوکاٹ بھائی، اے سرا بھی گرادی نہ گرادی۔ سنا اسماعیل وقت کہ اللہ اکبر۔ اسماعیل وقت کہ نزدیک رسی، وتی پتے آہگا را محسوس کہ منی ابا جان۔ ہاں، سنا محسوس بھی اللہ والا۔ بعض مردم نہ مننا، کشف و کرامات نہ مننا، یہ کور۔ آتے یعقوب علیہ الصلوۃ والسلام کدی ادا کجائیں کنعان آئیں۔ آتے یوسف علیہ السلام پش پاد رہگا بھی ملک مصرا در آگائیں، 40 سالا چی بعد پش پاد در کے اور یعقوب گوشی مرچی منا یوسف خوشبو پیدا۔ ہاں۔ پتے آہگ خوشبو محسوس کن کہ ابا جان اتکا، جست کن، بی بی کا، ادا یکی اتکا، شی اتکا، اے وڑی وڑی مردے بوتا، اتکا، تی نامے گتا، پدا شتا، اور چی گوشتگی، سلام ایر کتا، پدا پیغام، پیغام چی گوشتگی، گوشتگی، وتی دروازگی چوکٹا مٹی، ہاں، شر نہیں، شر، شر، اے گوشتگی، ہاں، چوکٹ توئے، چوکٹ توئے، تو دا چی تو ما اے وڑی وڑی تو ناشکری ہے، لہذا یک، دو، سے طلاق دا فارغ۔ ہمیں الفاظ حدیث۔ برو وتی پت و مات ءِ تو قابل دوستی نئے، ناشکر، ناشکر وتی لوگا پدا۔ اور پدا ابراہیم علیہ السلام ہمیں خاندان، اسماعیل پدا ہمیں خاندان تو قبیلے پدا دگہ جنے کو نکاح، نکاح چی بعد، چیزی مدت چی بعد ابراہیم علیہ السلام پدا دوبارہ کے، پدا دوبارہ کے دے۔ نو پدا اسماعیل موجود نہیں۔ سبحان اللہ۔ اللہ شان بچا۔ چک جنگلا شتا شکار۔ اسماعیل شکاری بوتا، بنا شکارا شتا۔ نو کیتی نشار موجود ہیں۔ جست کن، شو واجہ کار جنگلا شتا۔ اور شما چونے؟ الحمدللہ ما خوشحال۔ ما خوشحال ہاں۔ رزق روزی۔ شما ورے چی؟ گوشی ما دو چیز ورگا ہاں۔ یہ آپ زمزمہ ورگا ہاں اور بالی مرگ گوشتا ورگا ہاں۔ شیر گوشتی، شیر خوراک، سمجھنا؟ چی؟ آپی اور گوشتی۔ اسماعیل رو شکار کا وڑ وڑی، ما جستی مرگانا شکار کا حلالی نا، کاری مارا واری۔ اور گوشتی کہ اللہ، ابراہیم دعا لوٹے، اللہ، منی لوگ مردمانی گوشت و آپے توکا برکت مانے۔ آئی کہ تو گوشی، ما برکت دعا نہ کنا۔ ابراہیم کو، اللہ شمے آپ و گوشت توکا برکت مانے کا۔ اور واجہ فرمائے، رسول اللہ فرمائے، اگر اے زمانہ اگر دگہ غذا، اے غلہ، اے جو، اے دگہ چیز اگر اے ورگا بوتی نا، گڑا ابراہیم آہانی بھی نام گے کہ آن تو برکت بھی مانے۔ انشاءاللہ مکہ گوشت کو برکت مان کتا اور آپ تو بلا برکت مان کتا۔ آپ بھی نہ کٹی، گوشت بھی نہ کٹی، حالانکہ گوشت تو کتنی داگ بھی نہ بھی، بلے پوری جہان گوشت کو رسل۔ اور واجہ فرمائے کہ اگر واجہ فرمائے کہ آپ و گوشت ورگ، یہ ہر کسی کار نہیں۔ ایک شیرے کار ہے، یہ مکہ والا بھی کار ہے۔ سمجھے نا؟ ہاں، تنا آپ و گوشت ورے کسی میدا برداشت نہ کن۔ کس دبا بھی نہ لگی، واجہ کو صرف مکہ والے دبا لگی تھی، کس دنیا کس دبا نہ لگی تھی۔ یہ شیری خوراک ہے۔ اور فرمائے تھی، گڑا گوشتے کہ وقتی کہ تی واجہ کار کے سلام بدے، سلام اچھی بات کو، تی چوکاٹ زبردست، چوکاٹ زبردست تھی، شراب سنبھال، گوشتا مان دار۔ انتظار نہ کر کہ بری تی شپا بری تی، شوق کے تی دیا، سنا؟ گوشتا مان دار، ہندو کائی نہیں، گوشتا مان دار، پدا بی بی سارے کے نا، من محترم دوستان۔ اور اسماعیل وقتی کہ محسوس کن کہ ابا جان اتکا، حال احوال کن، پیغام داں، سلام داں، چی پیغام داتا؟ پیغام یہ داتا کہ یہ چوکاٹ توے، تو شریں زالیے، من حکم داتا کہ یہ زمزم بسنبل کہ یہ اللہ بھی شکر گزاری، وتی واجہ شکر گزاری۔ پدا ابراہیم علیہ الصلوۃ والسلام پدا دگہ رندے روپی دات۔ وقتے کہ کیتی مکہ سر بی، اللہ شان بچا اے رندی اسماعیل ہمدا موجود ایں۔ اسماعیل درچکے ساہگے چیرا نشتا، وتی کمانے تیران تراشگا۔ بخاری شریف حدیث چی کہ اسماعیل وتی تیر کمان، آ ٹیم تیر کمان کو شکار کتنا، انو یہ پسٹل مسٹل کاشن وقت رکھگا۔ ہاں، وتی کمانے تیران تراشگا ایں۔ وقتے کہ دیستی کہ ابا جانی کمان و تیران ایر کو، استقبال کو۔ چو واجہ فرمائے کہ یک پتی چکارا گندی چہ وڑ آئی گوں مصافحہ کن اور ہمے وڑ مصافحہ کو، من کو لاش بوتا، خدمت کو نادینتی، نوں نشتا۔ نوں ابراہیم ءَ وتی چکے دیما گپ ایر کو، اے منی چک اسماعیل، ادا اللہ رب العالمین لوگی، لوگی۔ اے کعبۃ اللہ جاگہ کو چو برزا، سمجھنا؟ دوپنگیا، دوپنگیا۔ باقی جاگہ کو جہلا۔ اور کہ نوں آپ ایک شو آکش اتک، بلے اے کعبۃ اللہ کہ زمین نی، ادا آپا نگے، ادا کمو چستا۔ ادا اللہ رب العالمین لوگی، اللہ من حکم داتا کہ مان تو جاگہ بما اللہ لوگا رہتا بما۔ تو تیار یا کہ نہ؟ اللہ لوگے بندگ آسانی کارے نہیں، شما ابا تیار ہو۔ تو لوگ کے کشگا تیار ہے، من تیار ہوں۔ اللہ لوگ من تیار نہیں، من تیار ہوں۔ تیار بندگی واسطہ اللہ جبرائیل دیم the, جبرائیل کے نقشہ آرا کشی کہ ادا یہ حد بیت اللہ ہے، یہ حد بیت اللہ ہے، ادا بندے۔ آت ابراہیم مستری اور چوک کلی مزدوری اور اسماعیل سنگ آرگائیں پتارا دیا گائیں اور پتا سنگ سرا سنگ ایر کنانے کعبۃ اللہ را بنائے گائیں، کعبۃ اللہ را بنائے بھی تیار کنتی، تیار بوگا چہ بعد یہ کعبۃ اللہ بنائے گا ہمیں ذوالقعدہ ذوالحج ماہ، ذوالقعدہ شروع بھی، ذوالحج حج ٹی بھی، یہ ٹی کعبۃ اللہ تیار بیتی۔ پدا مقام ابراہیم کہ دو سنگاں، یک سنگ سے ابراہیم گوشت اللہ لوگا بنائیں اور دومی سنگ حجر اسود کعبۃ اللہ پٹ کنگ کو، ہمیں سنگ ابراہیم کے اوشتاتا کعبۃ اللہ را بنائیں تے، ابراہیم پاد نشان موجود آ۔ اللہ کو ابراہیم ہمیں سنگ سرا اوشت، مردمانا آواز بدے کہ اللہ لوگ تیاری، کعبۃ اللہ زیارت بیائے، ما حج و عمرہ بیائے۔ اللہ منی آواز کجارو، دنیا انسان دور دور آباداں، اللہ کو آواز دیگ تئی کاری، تئی آوازاں ہر کس کے رسا کنگ منی اللہ ہے۔ تو تی آواز تب مجھے بے کاری آواز لگائے نا، ہدایت دے کے اللہ ہے دستان۔ تبلیغ بند بی، واز بند بی، دین محنت بند بی، باقی مردم شر بنا با، آ منی ذمہ داری نہیں، آ تبلیغ والا ذمہ داری نہیں۔ آگے اللہ رب العالمین دستان کیا ہدایت بنا۔ منی محترم دوستان، اللہ پاک آواز، اللہ آواز سر کو روحانی توکا، روحانی کرا آواز سر کو، ہما چک کہ مات لاپ آتا، آن کے آواز سر کو، ہما انسان کہ دنیا کا زندگ آتا، آن کے آواز سر کو، ہر کس کو کہ لبیک، اللہم لبیک، ہمیں چو رندا گوشتی، دنیا تو کہ آگا چی بعد، آ بیت اللہ چارگا۔ کسا کہ لبیک نگو، اور آ پش کپتا۔ منی محترم دوستان، نو اللہ رب العالمین فرمائے، اے ابراہیم، من ترا پنچ امتحان گے، تو پنچ امتحان کامیاب بوتے۔ پنچ امتحان کجام؟ اولی کہ تو منی اللہ خاطرا آسے تو دور دے بوتے، تو وتی جان را قربان کو، جان پرواہ نہ۔ دومی من گو عراق یلہ بدے، ملک شام برو۔ اے بلا امتحان تو ادا کامیاب بوتے۔ پدا من گو جن چکانا بزر جنگلا دور میں تو دور داتا، تو ادا بھی کامیاب بوتے۔ پدا من گو چکارا کش، تو چکا بھی کشت، کامیاب بوتے ادا۔ پدا پنچمی من گو منی لوگا بہ بندے، تو منی لوگ بھی ہم بس۔ تو پنچ امتحان من ترا گے، تو پنچیں امتحان کامیاب بوتے۔ اور ہر امتحانا کہ 100 100 نمبر۔ نو اللہ گو من ترا داتا ساریا، ہاجرہ چہ ترا من اسماعیل داتگا، اور بی بی سارہ کہ پیریں، 80 سال آئی عمریں اور 90 سال تئی قریبیں۔ نو منی اللہ رب العالمین تی پیریں زال بی بی سارہ آ چہ ترا یک چکے داں، آئی نام بکا اسحاق۔ اللہ دا ہمیں، سمیر جان گوشگا کہ یاسر جانا را، یعنی 10 سالا چی بعد اللہ اولاد دات۔ بلے من 10 سال کم ہوگی کنا، 10 سال کم ہوگی۔ آستے برا بی بی سارا را 80 سال، 90 سالا چی بعد اللہ نو اولاد دات۔ انو ایدا چہ ساری ما چار پنچ پروگرام انچیں کتا، انچیں لوگا بوتگا کہ آ اودا جو ہستی سورا چی بعد، یک یا 5 سالا چی بعد، یک یا 10 سالا چی بعد، یک یا 13 سالا چی بعد چک اللہ دات۔ اور یہ بچے پروگرام یا ڈولی کو اللہ شان مزن۔ تماشا ما شدید پروگرام داشتگا، واجہ عبدالغفار علاقہ، چونکہ من 13 سال من چک بوتگا۔ اور اللہ سے زباد اللہ منا دو بچہ دات ہے، بچکے جنے۔ مگر دست کے، سمجھے نا؟ اللہ دیو کی ذاتی، انچو بر اللہ بیا، نو اللہ و ابراہیم، تو کہ تو من ترا امتحان گے، تو امتحان کامیاب بوتے، منی اللہ ترا داں، منی اللہ مہربان بو، اسماعیل ترا دا، اسماعیل را پیغمبر بنائینی، پدا بی بی سارہ چہ اسحاق ترا دئی، اسحاق را پیغمبر بنائینی، پدا اسحاق چہ با اسحاق چک بی یعقوب، آئی را پیغمبر بنائینی، پدا یعقوب چک یوسف را پیغمبر بنائینی، اسماعیل بی تئی، اسحاق بی تئی، یعقوب بی تئی، یوسف بی تئی، برو سلیمان و داؤد بی تئی ہاں، ہارون و موسیٰ بی ہم تئی ہاں، شعیب و ایوب بی ہم تئی ہاں، اور جو ہستے حضرت زکریا و حضرت یحییٰ و حضرت عیسیٰ بی ہم تئی ہاں۔ اے ابراہیم، تئی قربانی برکتا منی اللہ تئی خاندانی توکا، اسحاق خاندانی توکا 4000 پیغمبر پیدا ہوئے۔ بھئی، یک خاندانی توکا 4000 پیغمبر کمو کہ مردے مچی ما گالا وجہ منی خاندان توکا پنچ ڈاکٹر، پنچ وکیل، اے خاندان توکا سرا گلے۔ اللہ گو ابراہیم، تئی اسحاق خاندان توکا ما 4000 پیغمبر پیدا کئی۔ تو راضی ہے؟ کہ اللہ بچہ راضی ہے۔ یہ بڑی عزت و حسن اللہ تو منا داتا۔ اللہ گو ابراہیم، تئی دلے توکا چیزی اس بلوٹ، تئی دلے توکا چیزی اس بلوٹ۔ اگر من تن نہ داتگے، تئی دلے توکا است، فرمائے اللہ، یک چیزے تو منا نہ داتا۔ یک واجہ ہستے تو منا نہ داتا۔ آ کئے؟ فرمائے کہ تو منا نہ داتا۔ آمنہ لال، عبداللہ روح چراغ، عبدالمطلب ذریتی، شب معراج سالوں، وتی آخری دردانگی نبی محمد رسول اللہ، عربی ہم منی خاندانی توکا پیدا۔ محمد بھی منا بدے، اے عزتا منا بھی ہم بدے۔ اللہ کو تو محمد لوٹے، منی اللہ ترا محمد دیا تھا۔ محمد تی خاندان دیا۔ اللہ پر واجہارا ابراہیم دومی چک اسماعیل خاندان چکا۔ آ باقی تے حضرت موسیٰ، آ باقی من نام کے تکتا 4000، آ اسحاق خاندان چی۔ حضرت بی بی سارہ چک اسحاق خاندان اللہ پیدا کتا، باقی محمد رسول اللہ، اللہ پاک ابراہیم حضرت اسماعیل خاندان پیدا فرمائے۔ فرمائے جی کہ محمد من ترا داتا، بلے اے ابراہیم یاد بکن کہ آتا کہ محمد نام گرگ بی، تئی بھی ہم نام گرگ بیتی۔ وقتی کہ منی نبی کہتے اور منی نبی موجودگی یا وفات چی بعد منی نبی امت وقتی کہ نماز وانی، نماز چی بعد تحیات وانی، تحیات چی بعد وتی نبی نام گی، گوشی، اللہم صل علی محمد وعلی آل محمد، و تئی بھی نام گی، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ہمیں بڑے بڑے واجہ نام گرگ بوگائیں، ابراہیم نام گرگ بوگائیں۔ قیامت تک واجہ نام ابراہیم نام اللہ یہ جگہ تگا۔ ہمیشہ وہ آخری گپ واجہ فرمائیں، وقت کہ ما معراج شپ ہم برزا روگا تو ہر پیغمبر آدی کے جہلائیں، بل ابراہیم مدی کے تمام پیغمبران چہ برزائیں، ہفتمی آسمان ما ابراہیم لگے لگا۔ تمام پیغمبر جہلا، ابراہیم برزائیں، یعنی ابراہیم محمد رسول اللہ چی بعد، محمد رسول اللہ چی بعد کائنات توکا اللہ برا مستری انسان حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ اولی کئے بھئی؟ محمد رسول اللہ۔ محمد رسول اللہ چی بعد کئے نمبر بھئی؟ حضرت ابراہیم خلیل اللہ۔ ابراہیم خلیل اللہ چی بعد حضرت موسیٰ کلیم اللہ۔ موسیٰ کلیم اللہ چی بعد حضرت عیسیٰ روح اللہ۔ حضرت عیسیٰ چی بعد حضرت نوح نجی اللہ۔ یہ ترتیب اللہ قائم ہے۔ محمد رسول اللہ اول نمبر، ادا ابراہیم دومی نمبر، موسیٰ سیمی نمبر، عیسیٰ چارمی نمبر، حضرت نوح علیہ السلام پنچمی نمبر، پدا باقی ما انبیاء علیہ الصلوۃ والسلام۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض۔ یہ کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام زندگی کہ ما یکی گھنٹہ توکا خلاصہ شمے دیما بیان فرمائیں کہ ابراہیم چہ وڑا پیدا کو اور چہ وڑا کہ دیر سر بیتے۔ تو اللہ جزا خیر بداں واجہ ظہیر جان، اور ظہیر جان کو مردماں کہ واجہ ظہیر جان ما زامات یاسر جان دیرا چی بعد کہ اللہ اولاد داتا، گڑا ظہیر جانی ہم آئی قول کتا کہ اللہ کہ من نماسگ دینا بعد داتا، ما اللہ کا وازی داری، تو لہذا مرچی الحمدللہ ہما قول پورا بو۔ قول کنے وقتی کہ ہما کار کہ پورا بو، قول پھر بھی۔ اگر مکنے مردم گناہگار بی۔ قول کو مکن، قول کو بڑا کار کہ بو، قول کرا بی۔ قسم ہوا، قسم پورا کرے بی۔ نا، ہر چیز کی بلوش، بلوش داشت، رب جلال و شمارا عمل کرنے توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، وما علینا الا البلاغ المبین۔ انشاءاللہ اللہ زندگی دا ما چدا چہ فارغ باں، پدا ما شیطان کا پروگرام است، شاہ چہ بعد ما ہم سنگت ہم شما سنگت لگا، ما ادا فارغ باں، انشاءاللہ۔ آؤ درمیان یک لوگے تو ونڈوے پیدا کرتا، مرچی ونڈوے ہفتے، انشاءاللہ آنے پروگرام واسطہ۔ اللہ پاک بے شمے عبادت بکا۔ اے حالات خراب ہیں، ما تو گندگا، دزی بازیں، ڈنگی بازیں، لرزگی بازیں، آ کس وتی لوگان محفوظ نہیں، ران کو محفوظ نہیں، لہذا وظیفہانی پابندی ہے۔ وظیفہانی پابندی بکو، لوگا درکائے، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ۔ شرا بوانے، صحیح قرآن، آخر صحیح قرآن، سے سے رندا بوانے، حالات خراباں، حسبنا اللہ و نعم الوکیل بھی بوانے، نا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بوانے۔ انشاءاللہ وانے، اللہ تی راہانا پچ کن، خوفانا ختم کن، اللہ مئے دل کو خوف بھی۔ حقیقت ہے۔ مفتی شبیر واقعہ چہ بعد نا، تو مولوی صاحب، او من انو سے روزہ من بستر لگا، مجھے من ترا دیر گندگا نہ، تو در پرہیز کنگا، او منی کرا پرہیز نہ۔ تو من نوشتا، بلے منی کرا پرہیز نہ۔ من کو ذرہ برابر دلے توکا ہچ چکی خوف نیت۔ اللہ کی بھائی، مرزا کیش اللہ نوشتا۔ اللہ آ ٹائم کہ اللہ موت لکھتا تو داشت کنے۔ موت کہ کسی داشت نہ کن، موت کہ نے کس لگے تو بس فیصلہ ہو۔ امام اترا بچاری، امام بچی کو نہیں۔ ذات پاک نشتہ، عمل نی پابندی بکن، پہ تو ما زندگاں نیک دعا یا بزرگ، مسلمان نیک دعا یا بزرگ، اخلاص کو دین کی خدمت بکن۔ اللہ ہما وقت اللہ منظور ترا دین کار کی اور ہما روز بیتی کہ ما اللہ دین واسطہ قربان ہوا، ہم کو بلائے گا۔ زندگی مقصد نہیں۔ مفتی شاہمیر اللہ عزت ندا بھائی۔ ہاں، یہ شہادت کیا نصیب؟ مصلی سرا، قبر مبارک ما، قرآن ما، صحابہ قرآن، امام مشتاق، مصلی سرا، کئی موتی وقت؟ کئی موتی؟ موتی وقت؟ موت، گندا مان تو آپ جائے کہ شراب وارتا، موتا۔ اس کے لیے موتی وقت پیدا تھا۔ یہ عزت موت اللہ یکرا بنا، آپ دنیا مستری خوش قسمت۔ قیامت تک ہستے مفتی شاہمیر واسطہ دعا کرنا۔ حقیقتاً گوشینا، مفتی شاہمیر نام ہر وقت ما یک دپش پر گوشینا، ما زیادہ میرے کی وفات کا جنک بھی واب گندا جنین مردے نا، شما واب دیست، ما کس واب دیست۔ بلے سوائے مفتی شاہمیر۔ مفتی شاہمیر واب دیست۔ ما یہ ساری منظور راج بعد لوگا وقت تو پنچ قریب۔ ما گہری واب ءَ واب ءَ مفتی شاہمیر ملاقات واب ءَ۔ واجہ زندگ ءَ۔ ما روگا اتاں، گپ و تران کنگا اتاں۔ اور ما جاگہ واجہ کو، ما کہ جاگہ تو واجہ کو منا ادا جنگ۔ من یاد واجہ کی خوشی، بس منا ادا جنگ۔ حالانکہ آ جاگہ نہ، من واجہ دگہ جاگہ ہے، منا ادا جنگ۔ ہمیں گپ جنگا واجہ پدا ہما شہادت حادثہ من دیما تو اور من واب تو گریوگا لگے۔ گریوگا لگے تو ہمیں حالت میں گریوگا ہوں، مولانا جلال الدین صاحب فون آ۔ مولانا جلال الدین صاحب فون آ، ہمیں فون من گوڑے۔ ما کہ بعد کو، من گوڑے تو، ما چارگا کہ من واب تو کا گریتا اور ما آگے یہ گندگا کہ منی آس تک گریتا سا۔ شما ایرا سب گریتا سا۔ ما مفتی واجہ عبدالغفار جان نظمی بستہ مفتی شبیر نا شہادت بارا۔ ہموشا موشی بوان۔ پرچا واجہ نام گرگ بی، واجہ سر ضرور دعا۔ اللهم اغفر له وارحمه وادخله الجنة۔ اے دعا واجہ واسطہ زبان سرا ہے۔ کجا حالت ءَ روگاں نشتگوں، ما شعار گپتگوں، مفتی صاحب ءِ ترانگا گپی، ما اللهم اغفر له وارحمه وادخله في الجنة، اے اللہ، مفتی صاحب ءِ مغفرت بکن، آئی سرا رحم بکن اور آئی جنت ءَ داخل بکن۔ چونی مبارک دعا ہے، واجہ مارا وتی مردگانی واسطہ دعا ضرور بوانے، اللهم اغفر له وارحمه وادخله في الجنة۔ مچی جمعہ نماز مفتی صاحب واسطہ دعا، عید نماز مفتی صاحب دعا، عام پروگرام مفتی صاحب دعا، چکانی نام مفتی صاحب نام ذکر کرنا چاہیے، عزت دے۔ علماء کرام زندگی مقصد ہمیشی کہ بھئی زندگاں اللہ دین کار بگیتی اور موت کے دی شہادت موت کے دی، مفتی احتشام اللہ خوش قسمتی ہے کہ پوری زندگی دین خدمت کو، مفتی کار کو، فیصلہ کو، آخر جب کہ اللہ جس کریں گے، اللہ شہادت موت دا، ارے شہیدی درجہ دے۔ مفتی شاہمیرا حافظی گونی، عالمی گونی، مفتی گونی اور پدا شہادت بھی گونی۔ کیا رسی؟ ارے بڑے خوش قسمتی۔ انچو انعام، حافظ واجہ حافظ بوتا، حافظ قرآنی، پدا عالم دینی، پدا عظیمی مفتی، پدا اللہ شہادت اعلی مقام عطا فرمائے۔ اے اللہ سر رسیدی۔ تو لہذا من محترم دوستان، ما اے چلت پلت کچی کنگا ہاں، اللہ توفیق کچی کنگا ہاں، لہذا مارا شمے دعانی ضرورت ہے۔ مارا شمے دعانی ضرورت ہے۔ ما دوبارہ شما لوگ اش کنگا ہے دیا۔ شما وتی اسلام واسطہ، یا قرآن واسطہ، علماء کرام واسطہ، وتی مسجد و مدرسان واسطہ، یا دعا بوتے۔ الحمدللہ، ادا شمے، شما آخر والا گپ گوش بدار، شما خوش قسمت ہے کہ شمے مدد، شمے بازار توکا آخر توکا الحمدللہ سے مدرسہ انچی ہستا کہ آ شپ و روچ طالب قیام کرتا، لیکن اشرف المدارس شمے نزدیک ہے ماشاءاللہ۔ واجہ اشرف مدرسہ والا طالب طالبانی سہولت واسطہ شریں بنیادے بوتا ماشاءاللہ۔ شما دستا شتا چارے تنا چچو باریں کرونانی تعمیراتی بوگا انت، مسلمان کمک کنگا، تعاون کنگا، کسیا کتا کتا، انگا مزید تعاون بکنے کہ سیمنٹ، ریکی، نقدے پیسے نا، منی دو بنڈو وانگا، منی دو بنڈو، اشو مدرسہ وانگا۔ چہ طالب وقتی کہ سہولت نبی تا تکلیف، من شی کہ ابا جان، اے بلاہیں کمرہ حال کہ منگا اے تیار بھی پر مسلمان سرا۔ چیزی ما تو گول تو وقتا، چیزی ما چپدر تو وقتا، چیزی مسجد وقتا گا، ہے نا؟ تو چے ہمیں چو جلدی بوتگا کہ تیار بھی مان تے چک مان گا، مان تے چک پسند واقع تو کا بنتی، سائے کے چیرا بنتی، تکلیف بوتا، لہذا ہمیں چو شروع کو تعاون بنتی، دینی ادارہ نے تو ماشاءاللہ تعاون بکنے، خوش بکنے، دیگا بدار ما آپ سری، الحمدللہ، آپ دریاشی طالب است، مولا شہنواز صاحب ہم آپ ڈڈ سرا محنت کنگا ہیں، آپ واجہ دین ادارہ قائم کتا۔ شپ روچ مردم موجود ہیں، ماشاءاللہ، مئے علاقہ چیزیں مردم وانگا ہیں، شپ روچ ہوتا۔ لہذا یہ صحیح مدرسہ اللہ شمارا مقامی داتگا، اشانی حق گیشتر بنی کہ شما وتی زکات، فطرہ، صدقہ، خیرات، عام نفلی صدقے شما یہ مثلاً تو دیم بدیے تاکہ مسلمان مردم وانا حافظ و عالم بما، پدا مان سنبھالا۔ بس کوشش کریں انشاءاللہ بینا، اللہ پاک ما شمارا عمل کرنے توفیق عطا فرمائے۔